اوالو السلام علیکم شهروندان جمهوری ترکستان. تمام قشر جامعه شهروندی مهاجران مخالفان از منصبدار عادی تا منصبدار بلندپایه آزادخواه. احتمال که شما خوب باشین. برنامه ما میخوانم موضوع را. سلام و احترام به همه شما دوستان گرامی، آزادی و حقیقت طرفداران. من عزت‌الله دادالله با یک احساسی گرم و صمیمی شما رو به افیر فریدم، مستقیم نوبتی فریدم خوش آمدید میگویم. سپاس به هر یک شما که با دل و پاک و نیتی پاک ما رو دستگیری میکنید، شما که برای آزادی مبارزه میبرید، شما که برای کی صدای مردم حقیقت رو میشنوید و پخش میکنید. آبونه شوید، لایک گذارید، کامنت نویسید، دیگران رو تقسیم کنید. امروز سخن درباره یگانگی ملی. ما هر هفتگی برنامه میکنیم که اویدی یگانگی ملی، یک دل، یک تن، یک جان، همه یک انسانه. هم خیلی برنامه میکنیم، همه تکلیف کردگی هستیم. کسی وارد میشه من میخونم بعد وارد شد، قبول کردن سر میکنیم. هر کسی چیزی خواهد همون رو صحبت میکنه. امروز سخن درباره یگانگی ملی میرود و پیش از آن میخواهم یک چند سخنان بزرگ و که از کتاب‌های مقدس است چی از قانون‌های بین المللی پیشنهاد کنم. یکم کتاب مقدس تورات که همون وقتی که شما یک دلی عمل میکنید، با یک دلی عمل میکنید، خدا با شما خواهد بود. ویخره 28 سرخط 8 از کتاب انجیل گیریم. همه یک بدن هستیم هرچند عضوها گوناگونند اما یک جاییم. در مسیحیت کاراتریان 12 استخیش از قرآن مقدس و همه بر روح خدا محکم چسبید و پراکنده نشوید، یعنی یک جایه باید شوی. سوره آل عمران آیت 103. بعد قانون‌های بین المللی میگذاریم. اعلامیه حقوق بشر ماده 20 هر کس حق دارد که به جمع آمد و اتحاد آسایشته همراه شود. همه ماده 1 همه آدمان آزاد و برابر به دنیا میآیند و باید با روحی برادری عمل کنند. این قانون بین المللی اعلامیه حقوق بشر. یا همه یک جا شده دولت آزاد میسازیم یا دولت نیستی میبریم، یا مردم عادی، چی مهاجران، چی مخالفان، چی کارگر عادی، چی الیت سیاسی همه. زیرا اگر ما یک جا نشویم ما رو هر دولتی که این حال وضع گیوپولیتیکی دنیای ما همه میداند، هر کسی همه مقامات دولتی با منفعت خود استفاده میبرد. هر تاجیک را قطع نظر اکید نبودنش، چگونه جایگاه را اشغال نکردنش، با منفعت خود استفاده میبرد. ما با گل و خاکمون بیگانه میشیم. از سرنوشت ملت رو به دست ظالمان دیگران میسپاریم و هر کسی که خواستگار یک جای شدن ملت نیست او خائن ملت اعتراف می شود. کسی که باشد که یک جا شدن و فرق ندارد چی اون طرف باشد، حکومت هم یک تاجیک است. اینترس ها هست، میدان سیاسی به اینترس هست، اینترس طرف ها دیگر اصلا هیچی نیست. برای همون باید با یک گفتگوشنید، یک خیلی صحبت کردن نرمال، نه ایده منفعت شخصی تا میگویی و منفعت شخصی هم خیلی به یک سری مقصد آمدن یا نیست میشد دولت و ملت و همین رفته ایستاده است اوج نزدیک آمدگی. و هر کسی که خواستگار یک جای شدن خائن ملت، خیانت نه به من و نه به تو میشد بلکه به فرزندان خود میکنیم. اگر ما یک جای نشویم ملت رو دولت رو به نیستی میبریم، پس به فرزندان و نسل‌های آینده چی خواهیم گفت؟ میگوییم که خاموش بودیم، میگوییم که ترسیدیم از ابرقدرت‌ها. نمیدونم هر دولتی که اینترس دارد تاجیکستان، یا که همه بودیم دشمن یکدیگر، یا هم خیلی میگوییم که ما یکدیگر با دشمن بودیم، همین یکدیگر ما نبینیم گر گوشت یکدیگر ما رو میخوردیم. چی میگوییم؟
امروز قرار است با جان خود و ملت خود خدمت کنین، صحبت کنین، فکر و اندیشه خود رو اویده این مسئله ها گفته گذاریم. من گفتم من چیه میکشم، کسی که تلفن کرد حاضر اونجا در آمده نمیتونستی اینه من کشودم وارد شود سخن تا فکر و اندیشه تا نظر تا اویده همین چی برنامه 5 минут 10 دقیقه اویده دموکراتی آزادی هر چیزی که هست فکر و اندیشه تا بیان کنی باید یک جا شدن در کار با پیش حرکت کردن در کار با عقب نه آن چیزی که پشت بود باید گذشت همه اکثر مخالفایی که هست چیخ مردمان تحلیل کرده برآمدگی هست از روی فکر و اندیشه ما همه تحلیل کرده برآمدگی همه میدوند که کی کیست و کی کجا با خطا کردگی هر یک انسان خطا بشه میدوند برای همین باید تنها یک جا شدن در کار دولت ساختن در کار یا به نیستی میبریم تاجیکستان این حق است برای اونکه همین درجه و رسیدگی دن نبریم همین پخته رسیدگی این همین درجه که نیستی برفتن شما همه حس میکند کسی که حتی کارگری دولتی هم باشی مقامات دولتی هم باشی حس میکنی اینا تو حس داری که گفته امام علی رحمان اما امام علی رحمان هم خودش حس کرد که نیستی بمیرد برای همون اگر فکر و اندیشه هاتون باشد صحبت کنیم اگر ترسین اگر من از روزی که همین برنامه کاروسی هم اونم با اگر خواهیم با کاغذ نشون میتیم من 2 بار امنیت های همینجا هم چیز زدم حتی من چی ترسم همینم من زب نمیترسم همینجا با کودو های کودو امام علی رحمان های همون روزی 15 گفته بودم ادوکتو کار کرد گشته 22 مونده بودم 22 من واخوردم رفتم میدونم که من چی محکمم کرده باشم من همه چی دیدگی من آشکار اینو میدوند که من یکون چی کرده نمیشد اینترسی دولتی من خلقی من ملتی من است بعد اینترسی هر کسی که هست کسی باشد برای همون برای چی برای آنکه این دولت ها که خود داد و گرفتی دیپلماتی دارد بیزنس ها دارد تاجیکستان کتی نمیخواهد که تاجیک یک جا شود ممانعت میکند مقاماتش گوییم اگر نه نمیکنند دیگه باید تاجیک ها در آن نمیشه این میدان با صحبت کن میدان تحت کنترل هم است تحت جامعه جهانی است جامعه جهانی میروی سابقه کسی که داند هم تحت کنترل همون است تنها مقصد همون سیتواتسیا نبرآمدن امام علی رحمان خودش به گریگر خود امام علی رحمان همون درجه با آورده که همون توماس گوبز سیستم توماس گوبز یک وقت گفته بودم که همون زپیس کدام زپیس من هست من 5 مینوت زپیس آورد توماس گوبز گفته بود که وقتی که همه وقت دیکتاتورها سیستم ایچ استفاده میبرن مقامات راهبرای بر ضد خلق میکنن خلق همه وقت با مقصد قصد گرفتن هنگام خیزش مردم یکون به سمت مقامات میبرن که هم پیش صف با این طرف خلق اومد برای همون خلق پیش همون مقامات میمونه که شبیه ویا مقامات خورد قصدشون نگیرد علم دارد بعضیش پدرش کشوکش کردگی دادرش کشتگی پدرش کشتگی خیش کشتگی قتل کردگی و یا سپارش اجرا کردگی گویی انا همین سبب دیکتاتور وقت میبرد همه وقت در وقت انقلاب برای فرار کردن خلق قطعی مقامات جمع میموند خود فرار میکنند اکثر دولتایی که این همین سوریه به در آمدن چه شد شما دیدین چشمتون کردی که اکثر همون کیوی قپیدن همون افسر و همون کارگرای مقامات کتی همون چسب و چسبی کردن شب و همون جنگ مقابلیت نشون دادن یا در افغانستان هم خیلی چیز شما مشاهده کردین سورمینی حیات امروزتان با اکثر دیده برآمده برای همون همه وقت امام علی رحمان همین سیستم استفاده میبرد که مقامات بر ضد خلق کردن خلق بر مقامات چسبد و وقت میبرد شما فرار کنند وقتی که فرار کرد برای آنکه شاهدای باید ای پشتش تازه کنند شاهد در کار نیست یعنی شاهد
در کار نیست. برای اونکه شاهد که نپریم اگر اهالی همون دو دولتی که انقلاب شد گوییم گیریم، اگر خیزی شد و مخالف و سر قدرت آمدن گوییم، اگر افغانستان، اگر سیریه گیریم، اگر اهالیش چند حساب کنیم چند نفر فرار کرد، همون رهبر دولت فرار کرد، همون اویلش، همون 2-3 نفر. اگر 30 میلیون اهالی باشد گرد مینیموم 50-60 کس فرار کرد دیگه دولت ها. تاجیکستان که 10 میلیون اهالی دارد، اینجا پروتکل های هر یک دولت چی نمیتید، اینا با کلیدار نمیتید برای وارد شدن، وزیرها با وچه کلیدار نیست. باید فهمیتان شما این گیوپولیتیکسکی سیتواسیون حاضر با شما فهمیتان که شما وچه کلیدار نیست، معاونای وزیر بیان برای اپریدیلونی مقامات نه، شما هم خلق کتی میموندن، خلق شما رو خورده میپرد. یگانه чтобы ситуация از کنترل نبرد، باید چی مخالف چی اپوزیسیا چی داخل با بودگی انسانو یک خلاصه با آمد. همه میدونیم که یک کس همه ویران کرده ایستاده است، یک کس. اگر من ایزوچت کرده برآمده باشم تیچین 7 سال بعد انامجا حجت های من گرده بیام همه جا با کود های کود دین رجدینی روستان دین رجدینی این همین اون روزی هم که حجت من این همین فقط فیورال گیرم. اگر فیورال من 3 تا حجت 3 تا کاغذ قبول کرده باشم، اگر همون مقاماتو برای دعوت یا یگان چیز هر 3 جا با کود روستان، کود آزاده، کود امام علی رحمان. فهمیدین همون دلیل امام علی رحمان چه زندان کرده بودن که 15 ایونی 2023 تا 6 میشد. یک تا 6 انی امام علی رحمان گفته بودیم، دویم 6 انی آزاد رحمان، 5 در ماهگی 5 در 15 میشد امام علی رحمان، 78 آزاد رحمان، 78 با 15 میشد آزاد رحمان میشد، دویم 6 میشد، سیم 6 87 با 15 میشد رستم. همین 3 کد کتی کار میکنن. بعد 19 درجه نینی داتی رستم امام علی آبشی حساب کنیگر 11 میشد جمع کنیگر همون کتی کار میکنن. 16 3 کتی کار میکنن. سیوم رگیون کتی کار میکنن، شکاروی سیوم رگیون که کار میکنن. اکثرتش همه حجت ها همون گاگه هم اونجا میفهمد. اینا همون سال 1990 چند قتی خیش و تباراتون قتل شده باشد، همین زفیزه پایینش به مو عریضه موندگی. همون عریضه گیرین خطان پر کنین، خطان من نه خطان پر کنین، نام جایی که سیاه کردی نام خطان نویسین، پایانش به نام خطان نویسین، آدرس همون سودی گاگه هست. дополнительные معلومات داشته باشین، خیش و اقرباتون مردگی باشد کشته باشن از وقتی جنگ تا امروزه، همون انامو آدرس سودی گاگه فرستونی اونجا با رسله دوین رفتاس خودشون میگیرد. بعد خودشون شما به علاقه میبرد، ما نمیدونیم و همه خیلی پروست آدرس الکترونی پشتتون یا تلفنتون رو روان کنین همونجا با خودتون پشتکی. یگان خیشت در خارج باشد، امریکا و اروپا، این دولت های اروپا باشد، قزاقستان، ازبکستان، دیگه دولت ها بیان باشد، میتونه که پچته همونا کتی هم فرسونه انا همونا گرفتن. فقط انگلیسیش باید چی کنین دباوید کنین، جای نومی من به نوم خودتون می نویسین، بالاش به چیسله میمونین، رقمی همون رقم رجیستراسیون یگان تا مونین، 2 هفته مونین، 3 هفته مونین، دروپ هفته کنین. همه وقت دروپ هفته کنین برای اینکه 16 تمام شد، 16 3 تمام شد، تمام نکن 16 دیگه حساب نکنین، هفته خط کار کنین، دروپ هفته کنین، روان کنین. اوجا میبینم میگیرن چون علاقه میبرون شما دا ترجمان کتی صحبت میکنین، کدام دولت دنیا نباشین دیده میبرون. برای همون همه جا به همین چیز هست. من 7 ساله که در همینجا قرار داشتم، برای همون کارگرای مقامات بیان گفتنی هستم که اساسا همون پروکورور گنرالی که نو شدی تو زور نزن برای من توی میدونم زور نزن. شاید گفتی که من اکن راهبری پروکورور گنرالی شدم، من همون شاید توفه میکنم. نه من توی توفه میکنم در کار شده دیگر. تو باید فهمی هم چشمی من نگاه کن، من تو میدونم هم جای 6 تا توفه میکنم آدمای هست که من در زور یگان کس نمیرسد.
من راستش میگم خداوند به من سجده میکنم، خداوند به تن داده دیگه کسی به تن نمیدیم. برای همین چیز انا همین последний بازی که کردم انا همین کارگی بود، هم چهرهشم پروکورور بود، شاید اکن هر یک پروکورور گنرال شد باید یک کالی مایمون بگم کو کالی اون کس بکنم کو پیشی امام علی بان شاید این برای همون زور زد. باید شما فهمیدید مقامات تاجیکستان من کار کارگی هستم، شما یگان دولت دنیا من شما رو گفتم تولد شدگی را نمیتید شما تمازنی که نمیتید تمازنی که خونیتون درایتون من میلیون بار گفتم نمیتید شما و قاعده شد ممکن نه تو این دولت مقاماتش میمیتی این دولت مقاماتش هم میگه همه چی میگه من که میشیند میگه که عزت انا میخیل انا میخیل انا میخیل برای اون که وای برزیدی شوی خودش حرکت میکنه. یعنی که تمازنی که لوبوی دولت اگر شوک باشه دیگه رفته باشه دیگه وای زدی تو برزیدی کسرت میبیاد. همه خیلی ساخته شده که سیستم دنیا فیزیکیسکیم смысле схемы اینمی планета فهمیدین هم سیلی هم ما часть природа هستیم همه ما انسان هستیم هیچ کی نیستیم просто انسان هستیم یک کنشیم که بعد وقتی که وای برزیدی من مثال کار کرد وای من جیغ میزند اینو میفهمم اینو конституцияшон با закрепить شدگی این چیزا комментарий конституцияшон با закрепить شده که например اینا штайнмайер например президент آلمان گفت وای помазанник است канцлер دیگر میشود یا مثال نیدرلندی با الکساندر شاه است اونجا با канцлер представитель شد دیگه میشد یا دیگه جا با هم مثال دولت‌های دموکراتیک مثال دونالد ترامپ و شاهایی که اومده میرود همه خیلی و هر چی نمیکنن شما просто میگن من با کدوم میگن میفهمونم برای آنکه اینو میدوند که راحت و گاگا میدوند این سیستم هم گاگا هم کد میدوند کد امام علی چنانی من چن فهمیدید برای همون شما این کارو نکنید بیهوده خودتون چیگم تو برزید ارگانیسم برآمده نمیتونه. من گفتم من خونه تگیر کسی گنرال پروکورور هستی نمیدونم وزیر این میده هستی نمیدونم همه خونه تگیر پست تگیر اونم روز ملیسا خون گرفت کو روز 22 چی با امام علی رحمان تعیینات کادری تعیین کرد. من شما با اوز میفهمم روز 22 برای اون تعیین کرد که انا اینجا با من روز 22 آدماشون اومده بود همین دولت دارم همین دولتی من قرار داشتگیم با اومده بود آدماشون گستینیتسه بود حتی من با میگود امنیتی این دولت ها من بفهمه راهبری دولتش میگود پیسمو کرده در باشه شما بفهمه این همین پیسموی همین شما من کارای شما کاراتون من میگم شما گوش نداریتون شما ملتی من هستیتون من شما میفهمونم فیزیکیسکیم смысле که کاردار نشود خب ممکن نه شما فهمیدم همه خیلی فهمیدم شما например من 22 اپریل من جوغ زدگی دیدیم از من این کلام کنم شروع کنم شما دیدیم اینا دیدیم 22 اپریل فهمیدیم انا 22 اپریل دیدیم انا اینجا بده اینا 22 اپریل فهمیدیم همشه حساب میکنی رقم 18 میشد اینه برآوردگی کد شد رستم آزاده 19 میشد همه خیلی فهمیدی نه 19 اپریل اینم دینه برای اون که نتونست من اینش 15 بود من اینش 15 بود اینا من شما میگم اینش 15 بود برادر ما نکنین شرمنده میکنین خطا آزادش کسی باشی اینا 15 اینا کودتون گنسیت برافتوس میفهمین شما اینا کودتون 15 اپریل این مقامات همین دولت خودش اینا میتیاد حتی اینا رجیستراسیونی نمر کدوی 16 هست میفهمین شما برای همون شما خودتون به چی کارستونده گل کوفتوستون یعنی کی نه یگان کلیر برویتون من هم کلیرتون که دیام بخورده که سال 2022 آمات میدونم من رفتگی شب شیشتگی پولی شما نگرفتگی من یگان جای ترس ندارم من لوبای جو میرم نمی ممکن نی
میفهمن شما زورتون نمیرسد تاجیکستان ویست در آسیای مرکزی هم از زورش نمیرسد این دولت بیام نمیدونم این سنترش برفته یگان کارم کنم من یگان کس یگان کار نمیکنم باید فهمید شما لیکن اهمین چیزا میترسید فقط اکنون من مردمی خودمو گفتم اینش فیورال بود اینا 20 فیورال اینا فقط فیورال فقط همین موقع دید دوستان همش 16 13 2015 کدشون قطعی همه جا با کدتونه شر نمیدونم شما نه این یعنی سلید موندناتون یعنی که شما جنایتی که بر ضد انسانیت کش خودتون با سلید موندستون این دولتو شما نمیتید یگان کار نمیکنند مبلغاتون نمیگیرد شما گوی جوش امالی گوی جوش هستید همه تو وزیران باشی راهبری لبای کسی باشی بیزنسمن هم باشی نمیکنند میکشن شما برای اینکه ممکن نی من ازدی راهبری دولتی همین ازدی نمیدونم رفتم پولش با قرار داشته باشم اگر برزیدی من کردی هم راهبرش ازدی و یا سیستمی زشیتش رنگی که اماملی گیردش به زشیت های کار میکند که یگان کس رفته همجا به یگان کار کردن باشه این اماملی میفهموند اخرانش مراد باشه در شما باید فهموند مراد چه سیستم کار میکند نمیدونم امنیت این چیزا میدونم که ممکن نه و سخیما و گراویتاسیا وایران میشه ممکن نه فهمیدین اماملی دورش گذشتگی شاهی پیر من گفتم باید پنسه برود رود او یک جا بشیند یا نه نیست میشه من همه خیلی میفهم من گفتگی بودم یک کن برو چی با شما چی به شما انقلاب میشه همون اماملی هم چی به فرانت خالقی هم سری قدرت به میامد همه ایمو میدون هر کسی که هست لوبوی خیلی میبیاد برای اون که ویا نماند علاجش نه کاتاکلیزم میشه نه کار نمیکنه پریرودا کار نمیکنه چه فهمیدم правильно کار نمیکنه همه چی فیزیکسکیم смысле فهمیدین کتاب مقدس که در من فهماندگی знание که просто شرمند به همینم تاجیک خودش شرمنده است دنیا با من میتونم شما من همینو که صحبت میکنم نو ملتی من شما میفهمین شما من شما چی گفتم شما ملتی من کسی باشه ده نو اون طرف بیستادی طرف امام حرکت میکنی که امام علی بیاد رستمک با نمیدونم یگان کار او وای رستمک خودش روات خونش سپرد همون خونش بکن همون لیچنی دیلی من هست او ویده رفته گریتون همون همشه دیره همشه جمع کنیتون خوناتون سپوریتون مو برات همونجا که جمع کنیتون مو برات راو مویتا سپور نمیدونم سلونت آبی دهانت سپور راو همونجا بود من میلیسه کار کنیم همونجا های یگان پینهانی جوش نیستیم نکن پروسته بدی نکن سوره یا سوره نمیدونم 17 من سپیشالیست نیم من سپیشالیسته که ناوچنی من اوهام باشد این تنگه اوهام باشد اوهام کی اوهام گفتم میتونم اتوش تو که من شما به چند فهمونده دو دوستم زپیسون بیام چی از جهتی دانشی چی دنیوی چی از جهتی دینیش فهمونده دوستم ممکن نیست همین چیز میفهمیدن شما میکشن همه تا نکنین پروستا نکنین فکرت به نبیار کدام دولتی که باشی تو فکرت به من نمیبیاری تو فهم تو فکرت به رهبری همون دولت میاری و سپوتنیک کار میکنه همین مکتب خونده باشین چلوک مگنتیسکی پول دارد نفس میکشیم ما من نفس کشید هستیم پستمون نفس کشید هستیم همه چی نفس میکشد میدونین شما غیر توشتو که بینی که نفس کشیدن همین نفس کشیده هستیم درونمو چی هست هنوز توموگراف کامپیوترنی توموگراف بالنیسه رفتگی شما میدارد همه چی میبیند کو مغزوی سرته چی کسل داریم برورد سپوتنیک انامه میبیند تگای زمین قوت زمین که میبیند و یه بالای همون چی به تغییر کرده میمون هر کدام شاخی که تولد میشد لحظه تولدش تغییر میکنه شما ذکر نشیدون فهمیده و یه تغییر و میبیند دو رنگی که میکروسکوپ که کیرم میبریم میمونی میبینی کیرم درونش به چیزی خورده چه نفس گرفته کمتر خیلی جمونیگر چی میکند که خیلی ریاکس میتیه و میبیند و تو کالات میبیاره میفهمند میبیاد میزنند میکشد میفهمید تو
چی هوشیار باشی چی دیوانه باشی، نمیدونم چی مست باشی چی دارو باشی لوبوی چی باشی، ممکن نیست. شما فهمیتون این دولت ها با مکتباشون با کدامت فرزنداتون میخونه، همون خونده برادگر درسی پلیتологی شای سینفوی 3 2 1 با анамунҷа ба поступенно фаҳмонда мебиёрад. вақте ки калон шуд ино майдони сиёсӣ ба қадам монд, ино ба мегӯяд анавай шоҳ памазани комо шоҳон вай ба чақа нашедто вай гам назан барзидаш фикри бад накун. мефаҳмад ҳама хе кор мекунад ин дунё. он чизе ки шумо муҳим бояд анамин стадия ба уҷа гузарем, бояд фаҳмем ин чиза. این چیزا باید سیاستمدارای تاجیکستان شما بفهمونند، اینستیتوی پلیتولوژی فهمونند. من نه، من اسپیشالیست، من چند که میدونم شما بفهموندوسیم. برای آن همون همین قضا زد اومد امام علی رحمه نمیدونم 20 سال 30 سال 40 سال نتونست. نه این اینجا به اومد افتی. چو افتی 33 سال زد حکمرانی کرد. چو همینجا به افتی. من افتادم هفتمی. من نگاه کن تو، من شما یک تا چیز میگم. 27 ایونی 1997 آشتی ملی شد. اکثر مخالف میدانند 27 2 جمع 9 7 2 جمع 7 9 میشد. 6 ماهگی ایون 6 ماهگی میشد. 9 6 یعنی 15 6 میشد. 1997 میگیریم. 2 تا 9 18 18 8 26 10 26 2 6 8 8 6 8 6 یعنی که 14 5 درجه امام علی رحمه. فهمیده؟ آشتی ملی یگیریم. انا من شما میگم استوری خودم. هفتم ایونی 1997 یکمین بار من تهمت کردی. چی خیلی تهمت کرد امام علی رحمه. من شما میگم هفت من خودم سفید کردی. من توهوز لن کاغذام نشون دادم که همه کسی کاغذ کرد من کاغذ می‌خونم. لوبوی تمام جا که من سفید کردم. گوش کن تو. همین دولت ها که حتی هفتم ایونی 1997 حساب کن تو. 7 جمع 6 13 میشد یعنی 10 13 میشد. 1 جمع 3 4 1997 حساب کردیم 26 شد. درسته؟ 2 6 8 8 و 4 12. فهمیدید؟ امام علی کد 6 بود. شو نام 12 میشه. برای همون 33 12 دنگرای یه почтовый индексаш. فهمیدین؟ گیالوکاسیا کتی تولد میشه. گیالوکاسیا میگن کو تلفن کتی گیالوکاسیا میکنن کو رقمش ای. میدونی نه؟ انا میخیلم وای تولد وای що دیگر کار نمیتونن هیچ. وای наблюдать میکنن وای این природное явление یعنی که یک تا تخم یک تا انسان همجا برون. شو وظیفش چی؟ معین کردن ماده 69 سیاست خارجی و داخلی. این همین کلمه این همین راهبرایی که این همینجا به هست هم خودشان اینجا صورت شماندگی و اداره میکنن و تنها معین میکنن. یعنی که همون پیشی من آهوهای پیشش به یک تا آهوی سردارش که میرد پشتی همون رفته همش پشتی کوبه نوای میداند حس میکند که پشتی کوبه آب هست. همه خلق میرد پشتی همون و استنوید میکند و نرفته است اونجا با و پروسته میداند و خدا همش آفریده. شیر هم پیشش میرد. گرگ هم پیشش میرفتگی های. مهانم چست پریرودا. فهمیدین؟ خداوند انمی خیلی میسازن. انیش امام علی هم همه خیلی تولد شده بود. نو تقدیری ما با ترسانچک بود. تقدیری ما با پریستوپنی بود. گروه های جنایتکاری، گروه های متشکلی جنایتی کمپرامت کرده استفاده بردن. فهمیدین شما؟ همه خیلی فهمیدین شما. بعد که خودش به آمد و فهمید که وای کیست بعد تا نداد گفت همشه نیست کردم وای نیست کردگیش نه وای من نمیدونم کی نیست میکنم. شما فهمیدون من همین مالداوا بیام همون رستم تیار کرد همون شورخه که نه حالی من پورا نمیفهمیدم چیزایا. وقتی که همون تیار کردم و فیکس اوندن شتابی بیاد همون وای چند اوبیس و داشت همون رستم مالداوا کشتن. همون بچه ملیسا کار میکرد اوویده شهر پیش تانکا بود. ابمین ولی تو پیشتر چی بود که شهر دوشنبه بود در نه خیلی چی بود.
خیلی بود که چه بود که تگایی همون پیشوی مگزین به خیلی یک خانچه میساختن اکاشکچش بود و همون فرما که در اونده همون ودانسوس تو همین وغزل جیده همه کش چند تا کشتگی بودگی قریب 10 سال هم خیلی کردیم من شاگردی سعید فتاح بود پدری شاخ بعد وقتی که قپیدن اشکار کردن همون جنایته و ایده گیدید یک 28 30 سال دونه 20 یک 15 تا فقط چه ما کشتگی بودیم 15 چه کشتگی بود نه خودش نچندی ابنام بود سردار یک شعبچه نارکوتیکی اوویده بود همون بچه مالدا و مردگی بعد من مفتش بودم شما منصور رایون با بعد همونجا با انا همون بچه من فیر سوندم وقتی که 30 سال 30 سال داده بودن شوروخ که منصور رو تیار میکنن باید میگن که میری همین میکشی میبیایی ما با وظیفت میتیم فهمیدین وای می بیاد اونجا باید نبال که شاروخ بود منصور بود با من میدونم مراد گفتنی بچه بود آدمایی که قطعی زویل کار میکنن باید من همه چیه میدونم باید همه دونی که کدام بیزنس مین پول میپرتوی برای انون پول جمع میکنن برای مخالف اپریدیلون همه خیم کشتن با پول من همه چیه میدونم من با درکار نیدونم نو من خواهم همون میشه امامعلی رفته پرسید اون چیزی که من میخواهم همه خیلی میشه من میخواهم که همه که کار کنم همه یک جا شدن در کار ساختن در کار کدیم ای سالی من گفتم 7 ایونی 97 تا حاضر انا اونجا پاپکا اونا گاگا این میخوا کاغذو فهمیدین چون من تام میدادم آخه 28 سال شد میزنی تو من میکنی نمیدونم چه تمام چیز ما گرفتی زن فرزند نمیدونم همه کارو کردی تو خوجاتونو کرد تو همون شویتزارسویی که پولاتونو برده میمونتون تو همون شویتزاری حرامی کرد در حقی ما نکی باید چی میکنی تو نه باشدگار نه بر چیز نیست من شما میدونم حسن حسین با این کار میکنه سیستم همین شاه امامعلی میدونه رفته رستمک میپرسی آزاده که برای پدرت بشیده حسن کسل شد حسین میفهمد حسن به ضرر رساندی حسین میفهمد حسن زمین حسین با باشدگار حسین ایکو حسن ابسپیچید میکند چی شد امنیت شد اخاطر نبرو حسن با پرابلم بیاد همه حسین و حسن ها یک جا میشد و میزنن نیست میکنن ضرر فهمیدتون عادیش این یک چیش بود مثال عادیش بود مثال اینا یک دولت یکون ناخوشی بیادگر همه راهبرای دولت هم با یادم میکند کمک میفرستاند راست یا جنگ شود اگر یراق کتی تعمیم میکند اسلحه که تعمیم میکند سالدات که ایک میکنند سالدات هم تعمیم میکند میدونم شما این استوری انسانیت دومدگی شما یک بار دیدیتون امامعلی یافتن تولد شده بود به هیچ کی رفت армия دادن در اومد همه تا کشت گرفت نکش وای نکرد وای دیگرو کرد دیگرو با درکو دیگرو با کار کند ساعت میفهمیتون شما فیزیکیسکیم смысле ساعت کار کردنش درکو اپشتین نفسوی شما کار نکردنش درکو نه وای دفعه например مخالفو یک تا دیگه چیز من گم اساسا مخالفو به این دخل دارد باید هم مخالفو افغانستان به فرار کرده بود بعد بسیار مخالفو میگوید که همینجا با چی ما همون او یک برآمد توره جانزاده بود یا نه چند جای دیگه به هست برهانی ربانی دیگه دون نارایی که مخالفای پشتش بود هم دولتایی که مخالفای آن وقت سرپرستی میکرد همونو چیکار دوید کفتیش تا به سری میز بشیند امامعلی رحمان که آشتی شوند سید عبدالله نوری دیگرای این دفعه شما مخالفا 30-40 تا دولت به تقسیم شد که اگر یک تش قپدگر گفت که اونجا براو و میگه که اول اهل پولش بودگی رود یا افسر بودگی رود میگه همین نه اینا اوج فهمیدگی همت گجا تمام بازی سراغ بود سراغ میزنن نیست میکنن نو من نمیخوام من گفتوسیم شما همچون نمیدونم همچون انسانی که معین میکند گفتوسیم که پیشی همون شیر بیان نمیدونم حیوان بیان پیش صفحه شیکون
سیاست خارجی معین میکنن. من شما مفترضم که یگان منیور یاردم نمیکنم برادرای من، یگان منیور، همه منیوراتون تمام بس. اینا به در کار نه، میلیارد ضرر انداز. نفهمتون شما شروع کار نکروز ساعت و امام علی уже نیست. امام علی باید چی دادنش کنن؟ پاییزه همه کسی کشغال کنن نکرده. راهبرای دولت هم پاییز عربی دنیای کشغال میکنند. دویم اگر وظیفهش اصلا وقتی که وای نمیکشد وای چی میکنند؟ نیست میکنند. شما فهمیدون؟ دولت نیست میکنند. شما میدونید همین دولت پول نیست میکنند. اثر میسازن برده آدم ده فکر نکنید این چیزا. سوریه نمیدونم، من گفتم من سوریه نمی چند تا مخالف داشت از سال 2001 مخالف داشت، راهبر داشت، پیر شده رفت اونو رفته برآمد میکنه. تو نیست نه برای من میشنید تو میبینی تا شما برای من میشی میبینی افکتش میبینی خودت حس میکنی افکتش. بعد برآمده میگه که چی خیلی شد میگه چی خیلی شد که نزدیک شدیم که اموالی گرفته برو رفت میگه. چی فهمیدی؟ من قطعی شما من همه دیدگی من اونجا بیام کار کردم در نیویو بیام آدمای خوب هست مقامات برم راستی که میگم من مهاجر مهنتی هم بودم، مهاجر سیاسی هم شدم. درون شما هم بیام من شما هم میدونم ویو هم میفهمم همه میدونم. نه باید یک جاشو پرابلم مهم من کردگیم نه. شما فهمیتون من گناهگار می بودم پیش یک نفر با یک نفری همین کوچکی همین ملت به گناهگار باشم می رفتم. شما فهمیتون یک چیز فهمیتون انسان گناه داشته باشن میرن صحبت میکنن. من گناه ندارم نمیرم. من میگم که بیا یک جا شده میسازی همه به میرسد همه چی میرسد. همون ریسقی که همون آبی که همون پیشی اگر همون چی گویم آهوی پیشش بهای اسبوی گلش باشد اگر همون پیشی همون گله اسبو با دویده برفتوس پیشش و میداند که آب کجا با همون آب ببرد اگر همه آب مخورد کن نوکی وای یافت که آب دیگران نمیدانید آب و همه خیلی است ریسک دارد. یعنی 4 تا فرزند داری یک فرزند به ریسک میشد یک فرزند در ریسکش که 3 تا دیگر زندگی میکنه. نو تهمت کردن نمیدونم امام علی اگر گویتون که سعودی ها نمیدونم 1 تا گرانات پخش شما ما 2 تا پرستگی 25 مارس 2012 من یک گویده پرنگلی یک لیتینان بودم من کاغذ روچکه که اسمات رو برفتم 54 تا تیر خالی کردم میمردیم همجا میمردیم نشد مالی زهر دادتان چند بارون همجا کاغذ هم نمو چی کار میکنی این قد تهمت نمی تمامی کار کردیم نشد. نو اهمین چیز باید ترسید. من ملت شما نستیم میدیم دو کس تماشا کراسی ملت شما نستیم من خونی شما نستیم من خاکی شما بتوال شدیم من قدری تاجیکستان من تاجیکستان خدمت کردی تاجیکستان خواندگی کار کردی من دیگه جا نه ده این سازمان ملل ده تربیه کردگی من برای دیگه چیزایی که هست بیدار کردن بافتی فهمیدیم شتابی پوره شود که همون انرژی جای نیپراویل نبه نبرود یعنی که قوه جای نیپراویل نبه نبرود. سازمان ملل همه خیلی کار میکنه یعنی که جامعه جهانی قوه همون تولد شدگی شوها همه خیلی میکند که باید پراویل رسلا ببرود یعنی که چی بیارد منفیت بیارد. میفهمید شما از شما نشد خب نما شما گفتم که یاد میتیم من یک بار انمون به 6 تا خسته برفتن نشان میتیم شما که میشه 6 تا خسته برفته یکم پرابلم نیست. نو کشتن قتل کردن این ملت شکار کردن این نادرست است. شما فهمیتون همه شما کلون هستیتون روحی پاک دلی پاک نیتی پاکتی چکنتون آدمایی که
باید داخل شیطان صحبت کنم تا من گفتم اینو میگفته گپ من اجداد میکنم اكو شما رو گوش میکنم کسی که میدارد وارد شیطان کسی که پشتکار وارد شود چی جانب حکومت باشی مخالف دشنام نمیکنی چی جانب مخالف باشی حکومت دشنام نمیکنی تنها در قانونی کریکاتورای قانون یعنی که تو وقتی که کریتیکا وقت میکنی قانونی کریتیکا وقت کن ناسنامانی ماده 6 کنسی جمهوری تویتزون محکوم کرده است که غصب حاکمیت دولتی غیر قانونی است دیکتاتور غیر قانونی است همه خیلی ماده ها خیلی گپ زدن انا میخوای گپ زدن یاد گیریتون شما مخالفا با اساسا من میگم این چیز مخالفا بود جانب حکومت بیام میگم که اگر در آمدی یگان کسی اینجا به دشنام یگان چفتم من ندارم که آدمای بسواد هست آدمایی که هست همونجا به سیاستمدارایی که میبینیتون اینمی 199 تاش باشدگر من میدونم که 99 تاش اهمو کابینت است کارگرای مقامات و کارگرای سیاستمدار تماشا کردن شما فکر نکنید که من نمیدونم من میدونم شما خوناتون ما هستیم من میدونم همه چی امام رحمان میگه که من همه میدونم میگه که و همه میدونم فهمیدین اما گفتم اگر 4 تا فرزند باشدگر یگان تاشو یگان کاری نیتو کرده باشدگر اوجه تو چیکار کردی اونم جای چیکار کردی میفهمد که پدر همون بایی من میدونم شما همه تماشا لیکن در آمدیتون اینجا با دشمن نیست تاجیک خواهی ندارد تاجیک دشمن ندارد تاجیک یگان چی ندارد چه فهمید تو سیستمی که فکری پنیاتی من که همیشه من کردی تاجیک دشمن ندارد تاجیک خواهی ندارد تاجیک اکستریمیست یگان چی ندارد اکستریمیست هیچی ندارد تاجیک انسان است برای منفیت شخصی نام یکدیگریش دنیا و سیاه کرده هست انمی حقیقتش انمی برای همون درو صحبت کنیم در آمده میتونتون یا همون چی کار کراست چی موندگی همون برای همون شما وارد شویتون برادرها همتون من تماشا میکنم گوش میکنم که شما من گفتم دیگه با منم 42 مینوت گپ زدم کسی که میخواهی وارد شو من пригласительный فرستادم با یک بار میگم 208 کس باید فهمد که هر دفعه برنامه‌ای که میکنم من هر دفعه عدل пригласительный میفرستم انا همین آدما با از من اینو صورتاشون منم اخی روبرویا اینو چی اینو چی دیگه اینو هم خداوند چی دادگی اینو بیان خداوند همون چی دادگی در دادگی качество دادگی لیدرسکی качество دادگی لیکن اینو فارغ بالی میکنن فارغ بالی فهمیدی نه یعنی که این همین آدما همش لیدرسکی качество داره در همین آدمایی که هست من شما میگم همینا با من اینا пятница روزی جمعه با چی فرستاندگی اینا راهبر گروه 24 بیام ساعتی 9:52 همه یعنی اینجا بودگی ها همینجا چند نفر دی دوستان همینا با пригласительный که خیلی نه که بیافته باشم نه چوتکا نویستگی تکلیف نامه مثال خیلی مدنیتی بلندی سیاسی کتی نویستگی ده با چی نکنتون محترم مثال اگر محیدین کبیری باشه محیدین کبیری دوستان گرامی روبران مخالف تاجیک هم شما همه در این صورت زمینه هستید در این صورت به رمز یگانگی و اراده یک ملتید 27/04/2025 ساعت 17:30 با وقت اروپا در کانال فریدom برنامه افیری یگانگی برگزار می‌گردد همه یکجا برای وطن ملت و آزادی مقصد همگرایی همه قواهای آزادیخواه تاجیک در یک منبر این فرصت تاریخی است هیچ کس نباید در کنار ماند بوی ایشان عبدالستار عبیدالله سیدی جمشید دیگه همه با نمخیل اینجا صورت بودگی ها با همش بفرستانده کسی هست وارد شو گپ زن من قبول میکنم شما چه فهمیدستان چیه موندگی من
баъд шумо бояд дар ойтон суҳбат кунтон, фаҳмидтон? суҳбат кунтон, фикру андешаҳотонро гӯйтон. оиди озодӣ, оиди якҷо шудан. ман фикрама гуфтам. барои ҳамин шумо ворид шавитон. шумо ворид шавитон, суҳбат кунтон. касе ки ҳаминҷа ба худата мебинӣ, ворид шав, оиди ин ҳамин мавзӯе ки мо як тан, як дил, як овоз, чӣ фикру ақида дорӣ? ман мешинам. ман фақат ҳамон 5-10 минут ба як бор мегӯям ки ворид шав. ворид нашудӣ, значит метарсӣ. ё ин давлатҳо чӣ мекунад? кашокашет мекунад. чӣ метарсӣ? вақте ки тарсиди аз озодӣ чӣ суҳбат мекунӣ? агар касе ки ворид шуда натонидӣ, ворид шавитон, суҳбат кунтон ки фикротонро гӯйтон халқ ва мардум ба чӣ ақида доритон? ҳама ворид шавитон. касе ки ҳаститон, ворид шавитон, мо қабул мекунем. соратотонро дидтон, гап занитон, фикротонро гӯйтон. шуморо фикротон чӣ оида ҳамин? барои чӣ якҷон намешавад? барои интереси шахсӣ? ва интереси шахсӣ дар ҳар як ҳизб, гурӯҳ интереси шахсӣ дорад. ина ман мефаҳмам. асос манфиати шахсӣ, сари қабурабо будан, омадан, бо насли ҷавон овардан. аз ман гуфтан, аз ҷомеаи ҷаҳонӣ назорат кардан, дидан ва хулоса баровардан ки киҳо намехоҳад ва ҳамон одамо чӣ мехоҳад ва ё медонад ки шумо чӣ мехоҳитон. ҳамун суғдиҳоям вақташ ба ҳама хел будия чӣ мехостагиша худошон медонист чӣ мехост, но ҳамеша бад нест кардан. ҳама вақт ҳама хел мешавад. он чизе ки манам мехоҳам ки он чизе ки ҳамун шумо мехоҳитон, ҳамин шумо не дунё идорашаванда аст. ман гуфтам тоҷикистон як давлати майдаи як ҷузъи хурдтарини ҷомеаи ҷаҳонӣ аст. аввал бояд рӯи ҳамон принсипҳои байналмилалӣ кор кунад. байналмилалӣ ки кор накунад, вақте ки ҳамин чӣ гӯям ман шумо, вақте ки ҳамин инсоне ки падараш аз баҳраш баромадагӣ бошад, чӣ мекунад ки падараш оқ мекунад, ё духтар ё фарзанд, ҳамонро ҳеҷ ки қабул намекунад. медонтон шумо хона ёдгар ҳаракат мекунад ки барвақттар буравад. медонед, на? ҳамин миллате ки ҳамон дарахти аснавон, ҳамон пеш ҳамон таваллуд мешудагӣ мезанад ҳама хел. қадами шумо барои чӣ миллати тоҷик ҳама ҷого мезананд, қатл мекунанд, любой ҷо мефурсонанд? яъне ки бар зидди падараш баромадаги миллат аст. китоби муқаддас ки кор мекунанд. шумо нагӯйтон ки ҷомеаи ҷаҳонӣ, дунё китобои муқаддас ки идора намешаванд. не, китоби муқаддас ки идора мешаванд. қонунҳои байналмилалӣ ҳаст. вақте ки падари хоната пеш мекунӣ, туҳмат мекунӣ, мезанӣ, намедан любой кор мекунӣ, баъд ягон давлатро ту ҷо намегирӣ, туро мекушанд. ту фаҳм, ту просто ҳеҷ ки нестӣ. ту ҳар нафта давлати ту аз байн мерад. ҳар нафта давлати ту аз байн мерад.
تو با چیکار میکنی؟ این مخالفایی که من صورتم موندم منم همه منم مخالف منم شما کتی من خودم اکو 30 نکنم با نگویتون که شما ایزاد 30 کرد این همینجا ایستادگی مخالفا بود همه شما از حساب همین خلق تاجیک که گپ میزنتون همین دولت رو قرار دادتون یک جا شدن تاجیک اثر درو برادر تاجیک نویسگی یک بار دیگه درو اینجا خیلی که خوب نشون نداده است یک بار برو گشته درو یک بار برو گشته درو یا ما یک بار برو رامتیا او انا ها ساعت شد سلام علیکم و علیکم با سلام به همه مردم تاجیک سلام با تمام قشر جامعه مردم تاجیک سلام به همه کسایی که آزادی میخواهند آزادی به مردم بیگناهی که در زندان شدگی‌اند برای سخن حق گفتن برای حق مردم طلب کردن آزادی به ژورنالیست‌های بیگناه آزادی به لیدران مردم شجاعی که برای سخن حق برای این مردم زندان شدگی‌اند آزادی به تمام قشر جامعه مردم تاجیک گپ زدن تو من خیلی گپ زدم تا خیلی گپ زدم تا اویدی اینمی صورتی مردم دعوت کن تو یاد گیر تو پروستا تک این میدان با درآمدگی نیستی وقتی که این میدان با درآمدی توی خداوند همین میدان با درآمدی تو همین چیز به هوس داری تو باید نوی کتا همون развиваться کنی همین یک کار کار خوب میشد نوت خوب برآمد گپ زدن گر هر چیزی میخوای همون گوی براتش کن چه فهمیدی؟ میدونم یا اکایی تو هر چیزی میخوای همون فکرات گو اندیشه ها تا چقدر وقت گپ زدن گر تو کسی درآمدن شه کسی درآمد بعد باید گپ میزنه صدا هسته؟ آوازت هست آوازت خوب همه میشنود تره فکرات بگو اویدی سرجم شدن برای چی سرجم نمیشد فکرای خودت گو فکرای من نگو فکری خودت گو فهمیشی خودت گو حسی خودت گو همون حس داری گو گفته امام بابا امام رحمان حس داری تو فهمیدی همون حسی خودت گو تمام درش من گوش میکنم که برای چی هیجان نمیشوند همین فکری ما هم همیه که هم چی دارنده مقصد که چی میگن حالی هم همون سل هدف چون ندارن سودا کده ازنم با فکری ما حالی هم نگه دارن کیای با قوت قدم سه مقصد با قوت ترای نگه دارن که کی میبره بعد قدم سه بگذرن تو فکر میکنی که برای چی هیجان نمیشوند اینا چی با من میدونم برای چی من اینم جب حوزه میگم 128 کس پشتگر همینجا بودگی آدم شما تماشا دارتان سبب شما امروز همین اصناف که کرسگیتون من پروسا نمیگم میتونم شما فهمیتون شما حس داریتون نشد همون مسئله گاگا با اومدگی با اونجا یکم من کرده بودم 25 مارت 2025 بعد شما همونجا با پیشنهاد کردیتون شما یک تا چیز با حوزه تخلوقه با افتیدگی همه چی آشکار میشد من شما میگم دیا سلیسویا هفتنی چی سلیسویا با کسی که یوریستای میدوند حقوق شناس یعنی که چی های وقتی که نابالغ جنایت میکند من مفتش بودم وقتی که نابالغ جنایت میکند پدر و مادرش بعد کی معلم پسیخولوگ جلب کرده پرسیدن دکار حمایتگر همین چو اساسا پدر و مادر به همون چی بمیتی کفالت شخصی با یعنی هر دفعه که دعوت کنی باید همون گروه بیاد تامین کند اگر همون گفت که همین اصلاح میشه در اسنوشون زبان خطاشون نگیری
метони ки ҳамон парвандаи маҳкам кунию одамо аз ҷавоб қонуниш раи қонуниш парвандаи маҳкам кунӣ аз ҷавобгарӣ ҳатто озод кунӣ ноболиға. вақте ки ҳамон гага принсипи римский статуи шумо фаҳмитон римский статуи системи римӣ яъне ки ҳуқуқи римӣ ҳуқуқи римии системаш ки ти шоҳ яъне императоре ки таваллуд мешуд ҳаққи ман судба додам барои он ки мана як ҳаёт сиёд кардам 28 сол аҳминҷа сар шуд гага тӯҳмат бӯҳтон девона буровардан бепадар буровардан намедонам бемодар буровардани бутон шумо чимчи буровард то мана агар не ман 18 сол давлати шумо ба армия ба хизмат кардам ман совершенно здоровый милиса 10 сол кор кардам ҳар сол якбори вкк мегузарад военная врачебная комиссия ман совершенно здоровый ба инҷа мебиёем ҳамон хоҷаино ҳарчи мебурорад ҳарчи менависад ин мақсадо барои рустама овардан буд ман мефаҳмам шитоби дунё ба нишон ди ки ин шоҳи таваллуд шудагӣ нито уфтадия унҷа ба коғазай ҳуҷҷатай ҳуҷҷат гагабаҳай тамоми зиёда аз 100,000 ман шумо мегӯям давоми 7 сол ба 100,000 одам ба нами коғазай ҳамаш ҳозир 4-3 нишон додам фақат моҳи февралиша ба нишон марташа марта апреля нишон дод ана ҳамон чиз ҳамон ба вақте ки ҳамон гагая масъулият мебарад да независими система но қонуне ҳаст ки метавонад шоҳ ҳамона ҳамаша маҳкам кунад агар шумо сари як масъала биёяма шумо инҷо бизнес дортон соҳиб дортон бисёр чиз ман мефаҳмам ҳамата хавотир наша барои ҳамон ин чиз биям то ки рӯи афтода шудани шумо не ман медонам ки чӣ кор каросиям ва ба куҷо бурдосиям фаҳмедем политический хитрост ки шумо 28 сол хитрост истифода бурдитон намедонам 33 сол хитрости шумо ба 8 миллион афтид ман политический хитрост намебарам ман шумо ба гуфтосиям ки ахираш чӣ мешад ахираш агар тан натитон гарда ҳамотона системаҳай римский право когда ҳамон вақте ки ҷиноят содир шуд ҳамонҷа ба ҳама вақт ҳамон ҷиноята гӯ инамина дузидагӣ бошад например аҳминҷа дузидан гӯем гар ҳамҷа мебиёд следователь муфаттиш ҳамина мепартоӣ мегӯяд ки ҳамин чиз гум шудагӣ нишон метиҳад ҳамин ба монанд сурата ҳаминҷа ба 121 боштагар дар 121 касе дуз боштагар бо худаш онда мегӯяд ки ҳамин чизи дузӣ дар куҷост барои тафтишота заблуждение ба бурдан ин чизе ки юридический системи дунё хуб медонад ин чиза ҳамаи одаме ки мақомот ба кор кардагӣ касе ки муфаттиш аст юриспруденсия ки кор кардагӣ амният кор кардагӣ ин чиза хуб медонад яъне ки аксар ҷои ҳодиса ба дузӣ бишавад гар равӣ ҳар ҷинояте ки шавад равӣ ҳамун ҷинояткор худаш онда мегӯяд ки ҳамча ҳама хеш шуда ман инҷа ба фалончи вай мехоҳад ки дига ҷо барад дига самт барад тафтишот лекин шумо фаҳметон ки ягон кас тафтишоти ҳамин гага ки мисол ина сар шудагиам ва ягон кас ягон ҷо бурда наметавонад ман медонам ки то ҷое мерад санксия эмомали раҳмон ки нома сиёҳ кардагӣ эмомали раҳмон ба санксия ман мегирам ман гарантия метиҳам ки мегирам ман санксия эмомали раҳмон ба командаш меам агар лозим шавад касое ки қатлу куштори ан 91 то 2025 қӯш одамои афтондан искусственни ҳаракатҳои сиёсӣ сохтан шумо хавотир нашавитон шумо ҳамта ошкор кардагӣ ман ошкор кардагим не шумо ҷомеаи ҷаҳонӣ ошкор кардагӣ вақти ҷавоб додан омад яъне ки барои ҳамон шумо ба вариант ягона
شما چیکار میکنن؟ شما میدونتون شما نمو کسلارودتون کم کم مخم کنید. شما من با این کازارمه زندگی کرد نمیتونتون. شما با حجت دادنش دکور شما گشتنتون دکور. شما همون پراوا دورتون ماشیناتون هم یک بار دوره دیگر تمام شما خودتون هم دویده میبیایتون. همون معاشاتون یک مونته دیگر روش خودتون دیوان. من میدونم همه چیه. این جامعه جهانی سیستمش خوشی کار میکند. همه میدوند کی چی کار کروز. تنها یک جا شدن دکار ساختن دکار. ساختن. این امجا به شما لیدر. هر کدامت لیدر. شما نه خداوند کچسوی لیدری که برآورده است. امام علی هم تولد شده بود. امام علی هم لیدر. نمیدونم یتیم فهم نمیدونم رحیم رمضان همون لیدر. نه نفس شما زوری کرده. من همه خیلی میفهمم. نفس وقتی که نفس از خدا که لیدر آفرد که مردم به خدمت کنی. یعنی وقتی که تو نمیخواهی که به پول مردم به خدمت کنی. یعنی که تو میخواهی که پول خطی خدمت کنی. مردم تو با پلاتیت کنن برای خدمت ها. نه تو با مردم همین قصال پلاتیت کرد همه با. یکون کس نگوید که من بیزنسمن نه حتی آقای محیدین کبیری هم نگوید که من بیزنسمن. نه من میدونم که کی بیزنسمن است. کی توجیر است. من همه چی میدونم. من فریب کرده نمیشه. جامعه جهانی فریب کرده نمیشه. نه مردم اوجه عین حال با همین چت جی پی تی همین سوال به جواب میتید. چت جی پی تی اگر خودتون از من میمونه پروسه همه با شرمنده میشین. در کار نیست این چیز. تنها یک جا شدن نکن. میفهمید شما؟ اینترس و منفعت شخصی یک طرف موندن نکن. اگر خودتون که شما گویتون که نه اگر خودتون که همینجا با اون دیتون فریب کردیتون همین جامعه جهانی دروغ مخالف ایسی گفته چطور نمیدونم چی مقصدو کتی مقصدای شما من میدونم که ها با چی مقصد داشه آمدگی کی به خودتون شیرین نشان دادن کدام دولت به خودتون مخالف و کدام دولتی همون تاجیکستان. من گفته بودم من این تاجیکستان من این روسیه باشدگر من این اروپا باشدگر من این بلندتر میکنیم امریکا گویم خیلی دست کتی گیریم این سیتا باشدگر این امریکا گویم اروپا این روسیه من این تاجیکستان مایدهش فهمیدیم. من این روسو یعنی که نگاه میکنه تاجیکستان پول کی میتید مبلغ فینانسی رو امریکا میکنه. امریکا اروپا با پول میگذارند یک قسمش میگیرد روسا با میتید روسا یک قسمش میگیرد تاجیکستان نگاه میکنند امنیتش. من همه چی میدونم که به شیرین شدنش هستن شما و یا هم میدوند که شما کی هستن من کی هستم. نه یک جا شدن نکار چیه من یکون دولت متهم نیستم. گفتگی من همین دولت بیام میرم صحبت میکنم متهم نیستم. نه یک جا شدم نکار منفعت شخصی دور کردم نکار تنها با مقصد یک جا شدم. اون طرفش وقتی که راه به میبروی همون وقتی که هم یک کار سر میکنی با مروری کار در دوام کار بسیار نویگری ها میشه. خودت چی میکنی لذت میبری عین ادنوری نه همون چی میبری ده کاری که اگه پشیمان نمیشی باوری میکنی که همین کار تو کردی استوری به نامد میموند یک میشین که تاریخ با که ملت نامی توی گفته میگردد خلق نامت گفته میگردد. باید یک اپی چرا سازی سلامتی تو جا شدی جورا جدن یکاوی جدن شیفو رو برو جدن اینا مردم شما فرزانده شما خودتان میدانید همش ترسانچک. نه اینا اینجا تماشا کرده میشنن که تماشا کرده ایستاده درام دیلاشون افتاد که همین دیلاشون افتاد که درو اون طرف معلی مایک یتیم و اون کلان افتاد که ندارو حالی مخنام دست حالی ندارو فوری کنه روی نکردن خیلی دیوان بازی نکنن. اگه ما یکون کس من اینا موندم میگیرم من نقلی انسان همین یکون کس نبیاد اگر من مفتشم کار کردم و گلام روز کام کار کردم یکون کس نبیاد اگر همین رفته هم میگیری اخیر خفته میبیاد
نشودگر بعد نشودگر همون کیهای سپورش میتی همون اوچاسکوویو چیویا هم پپیسویا نمیدونم همون کیهای جامعه جهانی با کپیدن زده میدارن خودشون هم در کاری جو میبرن من با در کار نیم کسی میداره درایتون اینجا چینه زوری یکم کس نمیکنن شما فکراتون در کار شما لیدر شما خلق خواستوست خلق مردم خواستوست شما نکی شما درایتون مردم با فهمونیتون دا منفعت شخصی داریتون دور کردن کار گفتوست یا منفعت شخصیه но شما игрокои вазнин ба инҷоз тамошо кардистасон клано чикор кунем гуфтост фаҳмидост хоботон ин шаб намебарад анами гапа мегӯям ин шаб хоботон намебарад инами калом мекунам оз ман эҳтиром ба худам азиз ина хе эҳтиром ба ман худам калом кунам анами шаб хоботон намебарад фаҳмидон ҳамата на балки ин шаб намебарад تو اخیرا بی‌سرانجام میشتون هم خونتون نمیموند درونتون هم خونتون بازی کردن میگیرد بعد امامت رحمان با میلیساهای خونوش گرفت روز 22 میلیساهای علیش کرد نتونست من نگرفته بعد میلیساهای همش ناو کرد بعد خونوشو نگرفت میلیساهای اکنون خونوشو نمیگیرد من مقاماتو میگم شما چی نکنتون امنیت مدافعه چی منزدراو این گپ ما گفتنی هست نه وقتی که میبیارد وقتی که همون نمیدونم شما دعا میکنید خدا به خدا میبیارد من شما میگم گوش کنید همه که فهمتون من شما میگم که امام علی خون گرفتگیش سببش میدونتون چی امام علی دیگه واریانتش نیست وای بگفتن که اوچونی ها تکنوکرات این تکنوکراتایی که من اینجا به داشته ایستاده است من همه کاغذ درجه رستم همه چی مونده که تو من همون اذیت کنم دیگه ай майда мактаб барави ай майда ай калон айку навистам мегири бад рақам айда бад ёд мегири ко ҳамун боим ино 7 сол ҳамехе кард ҳатто кӯчаҳо ба рақамҳои мошина мефаҳмтон шумо ҳатто почтови индекса касе донад ҳама чи рақами дом ҳама чи документ кредитни карта ҳама чи рақами ҳамино гӯш кун штоби ман ҳамон ба адад кунам ин чиз намешад барои ҳамон ино ҳамаше ки ман фаҳмидам اینجا بلاکیروفکا کرده در نمی سکان با وارد محکم کردم دیگه من برای اون که شاه محکم میکنی در نه همه خیلی جواب کلانوی میکشی آدمای لیدر میکشی انا میخوای لیدرای که من این برادرای من اینا برادرای منو اینا اکاهای من دادرای منو همه خیلی آدمای با ادنوری من میکشم درون با بودگی آدمای هم درون اینجا بریم با بودگی آدمای لیدر درون با بودگی های من وقتی که شاه محکم کنی شاه نمیتیاد معلومات اینفرمات قبول کنه نمیتوند آنتنی اینو مایده بعد نیست میکنن دیگه شکار میکنن اینو یا نه همون مثلا اینو یا مو در اون بودگی های هم امام علی پشتش تازه کردنش دکار رستم پشتی پدرش تازه کردنش دکار برای آنکه رستم برای راهبر شود وای باید پشتی پدرش تازه کردنش دکار همه آدمی که پدرش کار کرد چی سپارش های پدرش اجرا کرد و یا قتل کرد نیست کردنش دکار برای همین چیز انا میخه چی محکم میکنن همون شوهی که تولد میشن محکم میکنن که دیگرها بر راه نشان نتیاد راهی جای آب فتن کو جای آب نشان نتیاد کجا آب خودن دکار برای همون همه شما چیهای من بیگون نیستم من شما رو دشنام کنم گر خودم رو دشنام کردگی بای میشم برای ما یگون چی نمیگم پروست شما اینترساتون کمتر نفس بلندی کردگی نفس منفعت شخصی بلندی کردگی نه خوب میشه همه چی ما ملتی خوب هستیم ما ملتی بیمانی نیستیم دشمن نیستیم یکون قصد خوب هستیم همه خوب میشه با مرور زمان برای همون شما درایتون وارد شیطان همه خیلی نه چراس همش تماشا کردید همه خیلی نبود خون بگفتوسیم من خون نگم دوام باشه این امامولی رحم کیوش من موج میزند همون چی میزند فکر دیگه جا برده نمیشد من مقاماتای کارگرای مقاماتای دولتی با همون مسئله چیه گفتنی هستم خون گرفتگیشه خون گرفتی نوموتونکتی учёный ҳош мегӯяд ки даруни хун ба например определёни тоҷик ба
дар наш гемоглобин бошад, хуна якташ формулаша ман гуфтам, дар ин хуна гемоглобин бошад, агар ҳамона частоташа баланд, ани тоҷик баланд, например 10% бошад, агар ани шаҳрванди O'zbekiston o'zbek millat бошад, агар мумкин 8% ё ани қирғиз 7% ҳамахе дия, ҳамахе бозӣ мекунад вай. Баъд ҳама специально ҳамахе чиҳо ҳай, мауҷ мегӯяд ку блокирующий мауҷ, ҳамона монда блок мекунану бо одновременно мехонем мегӯянд, да шумо натарсон ва ё мама нагузарад, агар шумо ба ҳичи намегузарад. Ҳамин хотирдон набуд. ҳамин ман ба ҳичи нагузашту, шумо ба ягон кор кара наметавонад. асосан коргарои мақомото ки шумо хун гирифт он рӯз ҳамотон ва яке аз методе ки Эмомалӣ пул ки бисёр дорад, пулш кандан учониҳоям ҳамеда инҷо ба 7 сол мана дошта, як қимат пулш канда гирифтаги Эмомалӣ. Фаҳмидем? ана ҳамон ба шумо нам бояд донитон ки ҳамон хун гирифтану ҳамон чикор карданошон асосан коргарои мақомоти ҳифзи ҳуқуқ гирифтан анамин масъала қатӣ. Фаҳмидем? Барои он ки хуну рагу пайва ҳамон чия мебинад, ва хунои манам ҳайда иноба хоҷаошон ба. Фаҳмидем? ҳамон хун ки сравнид мекунад, бедор шудагӣ, бедор нашудагӣ ҳамаша мебинад. Шумо ҳамат бедор шудагӣ ҳамат медонед. 119 кас боша ҳамат медонед. шумо ягон кор кар наметавонад. ҳамон касе ки коргарои мақомот шояд ҳаминҷо 50 нафар бошад, агар тамошо кароса бошӣ, ту бояд дони ки дигаро биям гӯ ки вай метод намегузарад. баъд ҳамон Эмомалӣ ҳамон бисёртар ҳамон методои чӣ кати кор мекунад, сатанисти ҷодугариҳо кати кор мекунад, вай оям намегузарад шумо. барои он ки ман ба ҳичи намегузарам. фаҳмидем? ман ягон та чизи ин бозиҳои ино бовар намекунам. фаҳмидем? ин чизҳо ҳамаш лапша. Рустам биям мегӯям ки касе ки туи фиреб мекунаду ман мехонам, хем мекунам, фиреб мекунад, пулта мегирад. вай рав куш. лучи дасти ту ки ҳамон мура. ман ба хели миллат дар кор не. чӣ фаҳмидӣ? ман Рустам туба мегӯям ин гапа. озода туба мегӯям. ҷодугарое ки шумо ба кор мекунаду ҳамин хел корое мекунад, ҳатто берин ба омадаги мухолифое дар наш биям. ҳай накунед. фаҳмидон? фиреб каростия, вай убрат кун, вай гир бурав. ин давлато уже намемонад. вай ё ин давлато нест мекунад, ҳама гуфта, ҳама одамое ки мехонидон, шумо фаҳмидон ки шумо ё ин давлато нест мекунад, ё каси дигар. бедор шавед миллат. мана бедор шавед миллат. бедор шавед миллат ба сухан метимакон. бедор шавед миллат миён ба мебиёрам, ман те ҷои худам ба мебиёрам, экрани. ҳозир ист як гап задан гир ту. Салом алейкум. Салом алейкум. Салом, ӯзуи ман ҳастедам студия? Хо. Хеле хуб. Созем дига бародар. Шукрона, худат соз ҳастӣ, тинч ҳастӣ? Саломатиёт хуб? хонавода, аҳли хонавода ҳама хуб? Алҳамдулиллаҳ, шукрона. ҳама соз бошад. ҳамин ту соз бошӣ, ман соз. ҳамин ту соз бошӣ. ҳамин шумо соз. бояд миллати худмон соз боша, мавут не миллат. ояндаи миллат бояд соз боша. ман барои худам фикр намекунам. ман фикр минути ман ҳар як секунд барои миллат. неважно кадом одам боша. халқи худмон дар куҷое ки боша бояд бедор шаванд. чӣ гуфтам? ҳамин бародар Иззат қариб барномаҳоро сар додести, ҳар ҳафта як барнома додести, машоаллоҳ хеле уже пешравӣ мешавад. не ки ҳамин халқи мо як камбудия дар ҳамин чӣ ки бидурен ҳамин бародара дастгирӣ кинен, бидурен тамошо кинен, дастгирӣ кинен. ҳамин бародара мисол ягон камбудӣ дошт бошад, бидурен гап занен. ҳамин одам даже 5-6 соат, 7 соат то 10 соат мисол давом метавонад барномаашо, бидурен дастгирӣ кинен. як рӯзе ҳаста ки имрӯз барнома аст, рӯзе меш ки барнома нестай. дига дар куҷо дота воита мисол як гапи дигата гуфта гап зан метавонед. касе ки як барнома мекунад, бидурен дастгирӣ кинен, бидурен дар ҳамҷа дастгирӣ кинен, гап занен, чизе ки мехоҳем. ай пушти экран то кай тарсида мегардем, мерем як дигарите нигаҳ мекунем. мисол ҳамин қадр таклиф, ҳамин қадр чӣ кардести, барнома кардести, ҳамин қадр пайрод кардести, ягон одаме ки мисол дига группаҳо чанд группаанд, камаша қариб 100 чандта мухолифай. ҳамон бурои хотят ҳар як барномада иштирок кунанд. просто миллат ховай, миллат
тарсо шидаги ақиб рафтеса хова колоссальный все равно ҳамиқа меги все равно чай да просто и вақти саатш мегзара мерова ҳамаш вақти саатш мегзара ҳамин барнома рафтеса бидурен дастгирӣ кунем я дигари фикрота гап зан оиди демак ҳар чизе фикр дори ҳамон фикрата гап задан гир брат ҳама гӯш кардост овозар омадост ман мефаҳмедам фикр ман ҳамин чия ки халқа бедор кардан дар кор халқа фарёд кардан дар кор бедор кардан таклиф кардан дар кор ҳар як минуту чира бояд мо ҳамин фикрон гапоно использовать кунем барои ҳамин истифода барем барои халқи худмон тамом барои миллати худмон ҳар як минуту секунд чимо бояд истифода барем барои миллати худмон ки бояд мо бедор кунем бояд мо таклиф кунем то чанде ки мо ҳамин автопишинӣ кунем то чанде уже рӯз то рӯз сахт мешавад чӣ мешавад проблема рӯз то рӯз дар миллати камбағал бисёре бад омадааст фарси он аст ки вақте ки тарс кишид вай одам ақиб рафтан мегирад ғуломи тарси худаш мешавад халқ бедор шен натарсен будроен дастгирӣ кунем гап занем чизе ки ҳамин алам дори будро гап зан просто вақт фикрошона гап занан оиди озодӣ гап занан оиди бар надора ҳамин бародар худат ҳамин барномаото дуру дароз мекунем мо бояд бидурем бовар кам барномаро ҳамин чиқа бугум пропагандаш ҳамин хел бояд пеш барем ки дига ягон кас дуромада дига мисли чоплус ай дига ай тарафи давлат дуромада натона ҳамин хумон бояд мо хумон пропагандаи хумон пастай ақибай ки мо даже барномаро пеш бурда натонистест хотя 1-2 миллион муҳоҷирай камаша 2 миллион муҳоҷирай муҳоҷире ки азоб кашидаga муҳоҷире ки дарди алам дорем бидурен гап занем чизе ки медонем гап занем ояндаи тоҷикистон ватан дар ҳамон гуфти ки дар ҳамон дасти мо ҳам намонад дар ҳамон чиамон намонад дар ҳамон бо поколени дигашта мемонад кӯхе зато ҳамин гуфтае ки мо мегем фикри мо мегем дар ҳамин таърих мемонам еста вақти саат рафтеста ҳама актившинӣ кардеста ихе бовар намедонам дига чӣ гап мешуда ақибнишинӣ ахираш ин чиз ақибнишинӣ не ҳар ки инҷа ин майдон сиёсие ки ҳар ки даромад як рӯз буд ку инҷа бибурад ман ҳамқа медонам вай уже ҳамон поле зрения общей мировой политики биам афтидагӣ вай бо мурури замон нест мекунанд вай бояд донад ҳамон одамое ки даромада буд ё майдони сиёсӣ ба даромада кор кард ҳамон вақтҳои ҷанги шаҳрвандиам гирем касеш ки ман бетараф гуфту буромад бурафт ахир ба чӣ шуд нест карам медони аксариятша ҳатто баъзеш шоир буд ё намедонам нависанда буд но ман як тараф меистаму ман ба бародари иззат бахшиш афсус ки мефаҳмедам мисол мо шумо дар дуруи тоҷикистон кор кардаги дар мисол чиқа буд дар структуре ки ҳамин милисаву политсия кор кардаген мисол надорад действительно кор кардаген дар кадом соҳае ки боша мо бояд як коре кунем ки ҳамира ма монем мо бояд ай таърих гап назанем ай история ма гап назанем мо бояд ай педагог гап занем ки бояд кия мо бедор кардем дар ирок мо то чанде таърих ақиб ай иш уш гап занем вақт мегзара мерава ҳар як сухани мо бояд як каса як дард кана як каса бедор кана як каса ишор кана як каса мисол дилпурӣ кана як каса мисол чиқа бугум шуҷоша пуртар кана фаҳмидӣ мо бесам агар хеле история нақл кунем бовар ки камшавӣ надорад мо поколениеро потерят мекунем на ки ягон чиз создават карда метавонем дар будущем просто пустой вақт мегзаронем ягон кори дига навигарӣ надорем барномае ки ҳаста мо бояд як коре кунем ки рӯз то рӯз бедор шем як дигар фикр кунем як дигар фаҳмӣ кунем як программе бисозем ки пагода лозим боша имрӯз зада не программаи нав боша мисол фикрҳои нав боша мислои нав фигурои нав ман вақте ки фикра мегӯӣ фикра дузидан мумкин не эмомали раҳмона пешравиш ман ту ба як гап мегӯям эмомали раҳмонов агар космос ҷаҳонӣ мехоҳад ки ҳамино ҳамаш нешавад ту ма нафаҳм правил нафаҳм ё зинда нешавад ё мурда нешавад ман ошкор ту ба медонам я ватан дорем
ай даст мон 10 миллион 11 миллион аввали боша ладно паракандаеш ки халқи химон фарзанд миллати химон мисол бародар ёру дӯстони химон буромадга гирифтан 2 миллиону чанд қадар дига давлатҳо дар территорияи Россия общ агар ҳисоб кунем 2 миллион зиёд мешавад. мо як кора накардастем ки естественно пеш аз рафтем. мо бояд ҳамира бихизем. мо дар фарзанд эмомалӣ хоҳӣ ки дар космос пара чӣ кор мекуна кадам мегирад. Единственный плане мо бояд як раҳ боша, як дисциплина, як кор кардан кор. Хеста тамом просто власт алиш кардан кор. Фаҳмидед? Власт алиш кардан. Мо бояд ай паго фикр кунем. Не ам ирӯз гузашт дершид тамом. Ай паго фикр кунем ки мо кадом каса чӣ ба кадом программа, чӣ кадом гап, чӣ бедор кардан кор, чӣ пеш рафтан кор. мо то чанде будем агар як чиро обсуждат кадам мегирем ягон чи изменить намешавад. ягон чи алиш намешавад. ман амин мухолиф айку ман то мегам. ин мухолифон ин миҷа сурат дидест ин суратоя. Видишь, бародар омад, наёмад вообще обращаться внимание на к оян, обращаться внимание на к тамоман. Вақтам нагзаронда бораи вай абсолютно. Ёра ҳама шумо медонам, медонам ҳамаш дар ҳамин барномаи иҷтимоӣ ҳамаш тамошо кардаги дидагима. ҳамин инсоно агар якҷо шуд ку ҳамин миллат ман то мегам. Миллат уже худаш қарор қабул мекунад, двигатель кор бамедад. мефаҳмед ту? ман то мегам. ман якҷо ба нашудана ин чиз уже секрет не чат GPT би ам нависи мебро. бовар кун. якҷо нашудан сабабаш айку ту тарафи Месси меши, ман тарафи Роналдо мешам. дукас бозӣ мекунем яке тарафи ту будаги ту Месси бошигар тарафи туя балечкот омада ман Роналдо бошам агар ман ба туя мефурӯшад муайян мекунем тарафи Роналдо рафта Месси ба мефурӯшад муайян мекунем баъд бо худомо мебиёем чикор мекунем ҳамаи ҷазир мекунем. ин чиз намешад дига. ин чиз уже ошкор шудаги проект. яъне ки як чиз ошкор шуд сири хона биромад ва проект тамом анулировали. як саволи дига дар байн меояд ки мо ҳамин мухолифина 5-10 сол шид ҳамин мухолифош будастем. дар байни 5-10 сол почти 200-300 та мухолиф бисёр шид дар территорияи Европа правильно чандинта группу чиу аслия дорем чандинта ҳамин кор рафтам 15-20-25 сол ягон чи нашава. ин кор ма чӣ гуфтестам ки фақат бедор пеш рафтан фикри пагора кардан дар кор фикри их мухолифи дигаршо мондан дар кор. фаҳмидед? чӣ хеле ки алмаз чӣ хеле бош набош дар як барномааш гуфта буд ҳамон одам ай куҷо хон чӣ хел вай ҳамин гапа ёфт ман намедонам. ай гуфт ки ма бояд як одама бедор кунам дилами барои ма дар пагода гу уже тайёрай. фаҳмидед? ҳамин рӯз агар одам хатима боша пагода уже гу ма тайёрам. пагода бо як каси дигара бедор мекунам. мо фикри ой пага ва паги дига шо фикр кардам дар кор. вақти саат бигзара 15 сол 10 сол 20 сол 30 сол даъват кунӣ бигзара баро чӣ дар корай миллата ҳар рӯз бедор кардан дар кор. сиёсат пропаганда мо агар пеш рафтан натонем мо дар барнома якдигара чӣ накунем ку омадагиш бо иштирок кунем омадагиш накунад ягон кас дар кор нест. фаҳмидед? вақте халқ хест у вақта дига на мухолиф шуда дар кор на ягон таш. фаҳмидед? у вақта дига мардака вақте ки ҳамин мардак лавз кард действительно инқилоб ки сар шид мо мебинем ки дар инқилоб ки иштирок мекунад. фаҳмидед? ба сухан не ба даҳан не ба воздух не ба сухан не барои инқилоб кардан фаҳмидед? духа бардоштан дар кор бедор кардан дар кор пишта мустаҳкам кардан дар кор одамои серьёзно часпидан дар кор пеш рафтан дар кор. фаҳмидед? итане ки айдур мисол гӯш кун качествои гапзанӣ дорӣ качествои бедор кардан дорӣ. ана ҳаминоям качество дорад. анамун качествои ҳози хона ба гурон 6 дақиқатиш инам тамошо карда 6 та самҷа шояд аксарияташ ҳаминҷа мондagi одамо анамун качествои худо вай ба додаги ки ҳамин миллатта хизмат кунад. мефаҳмед ту? ҳамона бояд вай правилни русло ба истифода барад правилни роҳ ба истифода бурдан дар кор ҳамун дара яъне ки худо ту ба таланти гапзанӣ дошт. бародар як касе ҳаст ки маъюб хо рафтааст як касе ҳаст ки гап зада наметавонад забонаш мегирад як ранги рустамоем например якта чиза хондан 85 бор кӯр мекунанд запис мекунанд баъд гап мезананд. мефаҳмед ту? вақте ки ту ба нутқ додааст вақте ки ту ба качество определённый додааст ки ту бояд гап зани мардума хизмат куни мардумат ба яъне ту шини тамошо кара мана
این چیز نادرست ما است. باید یک گپ میگم اکا عزت بخشش میفهمم. یک گپ میگم نمی خداوند در طور سر ما قسم بسیار نمیخورم. خداوند در طور سر یعنی ما هر یک مینوت سکند فکری ما ояндаи поколение ояндаи دیگه نورسون است. یعنی که مایل وقت ساعتی ما عمر ما گذشت رفت. من میخوام که در آینده ملت ما 500 سال свободно زندگی کنه. فهمید 500 سال ما فکری خما ندارم والله قسم فکری خما ندارم. ما просто уже فهمیدیم که ما до такой степени بسوی بشینیم پس شدیم رفتیم خلق خما نمیگه ترسونچی چه ترسونچی شد رفت. فهمیدی уже поздно شده است. روز تو روز بیاد وقت گذشته است. ما باید شکر کنیم که همین اجایشیم دیگه که نبینیم که ای هوی بیست توزی بیست اون پروگراممون سر بتیم یا برنامه دیگه داریم یا کورنی همین درآمده ای درو همین شبی در رفتن در کار همین تموم همین شکل باش نام کالخوزی تامی любой чай даст میبره همین انقلاب استفاده برمی‌کنه лишь бы свободно شو خلق تموم. ای که دیگه کس جدا داره که کی دولت свободно میشه ما بیایم جای کار گیریم. دولت به صاحب نیست. فهمیدی خلق هر یک آدم نشان داده خلق مربوط شده در آینده ملت خلق خودش میبرد میکنه. باید فرق نداره 24 کدام که باشه فکری ما باید پایپاگو ای همین رو سکون هر یک آدم بیدار کرده پیش رفت کنه. وقت گذشته است. فهمیدی وقت بیاد بسیار گذشته. ما بیستیم که دیگه فایرات کنیم تکلیف کنیم уже این باور که 15-20 سال دیگه هم خیلی تکلیف کنیم یگون چی ایزمینی نمیشه. یگون چی چند سال شد این برنامه اشتراک داره یگون چی ایزمینی شد نبره نبارد ترسیدن همه خیلی گرختن هول کردن برفتن. یگون چی ایزمینی نمیشه. ما یگون نامو دیگه خلق چسبیدن در کل چسبیده پیش رفتن در کل در کجایی که یک نامی شری مرده قدش چسبیده پیش رفتن در کل просто я намуди кадан дар курки ами халқ завадид кадан дар курки бедо мисол завадид кадан дар курки фамондан дар курки рафтеста минуту секунд вақт рафтеста. мо ина шумо бародараи тоҷикен ки дар худи аврупо қариб мисол чанд ҳазорен ҳам вақт саатон гузаштеста бародар шумо намепора ки дар ҳамонҷо умртон гузара шуморо намепора ки дар ҳамонҷо 15 сол 20 сол 50 100 сол дар ҳамонҷо бесинем. ҳар якадом ватан дорем чӣ хеле бошу набошу ватани химон аст. мо бояд шукр карда обязательно фикри химон қати ҳар як одама бедор карда ҳар як одама хате як сухан гуфтан дар ки бародар тайёр бест бародар ва фикр патанда ки фикр я бедор як чизи дига як кори дига кунем дер шудест бовар ки беҳад дери бад шудест. да ман тарафдори фикрот ما کسیه که نمی‌سوم در همین راه چند سال هستیم کسی که ما فایروز کردگی تکلیف کردگیم کدامش که خطی ما مثال در سیویاز در همین گپی ما مثال بفورش معقوله که ما تیار میشم آینده هست ما آدم مجبور نمیکنم برای چی که وقت آینده شده هر یک کس خداوند خودش قوتش میده خودش مثال عقلش انصافش ناموسش میده برای خلق خودش هر یک آدم هر یک آدمی که در وطن خودمون در تاجیکستان در اولش دیگه فرق کدام ملتی باشه نباشند ما هر یک تمون یا ملتیم یک خلقیم یک چه مسلمانی که یک وطن ایجاد تولش دیگه برآمدگیم ما باید آینده مون فکر کنیم گوش وقت میگذره ما رنگ چه بگم مثال ما وقت مردیم که رفتیم دیگه رنگ شمور نریم در خطه چه باشه نباشه در اسلامی باید یک اون کاری کردن در که خلق سوابود میشه. راست گپ زدن میگیریم چیزی فکر و اندیشه دارتون مردم برادر جون گپ زدم سلام علیکم و رحمت الله و برکاته برادر گپ زدن چیزی که همین گپ مثال سیاسی و همین خلق عبدالرحمن در اومد عبدالرحمن کتی گپ زدن تو اینا عبدالرحمن کتی گپ زدن تو عبدالرحمن کی سوال جواب کن. سلام علیکم برادر تیج خوب سلام علیکم جاتو قربان برادران ملت جیانای من چی خیل اول جیانای من ساز سلام شما بگو فهمیدی الحمدلله همه خوب علیکم سلام جات همه خوب است الحمدلله همه خوب است رحمت خدا سلام شما خسته نباشیم البته
برادرمو سخنشو نبریم صحبت کنم. نه گوش داریم برادر گپ زدن با شما نظر اومدیم فکرتون رو با گپ زدن. فکر ما فقط یک طرز برادر، یک جا بودن همه مخالفا برادر شدن، دوست شدن، حرکت به سوی وطن. نیت و مرام ما همیه که در ملک بیگانه مقصد که پیر شدن هم مردن نریم یک جا شدیم، خصومت ها را یک طرفانیم با یک دل و نیت پاک مقصد که یک جای مبارزه بریم. یک جای مبارزه بردن ما من خدا دروغم نکنه 2023 بود 22 تا 23 تلاش سخت کردگی بودم که همین برادرای مخالف منبردار حرکت دار مقصد که یک گروه سیاسی دارن حرکت دارن با یکدیگر دشمنی نکنند. این چیزا در نوارو در همین یوتیوب هست، انشالله اگر کسی که میخواد بکوه ببینن. بعضی انسان ها خفه شدن، بعضی انسان ها مقصد که یک نمیدونم چون چی گرفتن، اما نیت ما این نبود که یک کس تعریف کنیم یک کس تنقید کنیم. نیت ما خالص است انشالله. نیت ما همین است که ما خصومت یک طرفه مونیم، دشمنی اساسی را با درکار شود. با او خاطر برآمده ایم که ظلم میبینیم ما، ملتی ما مقصد وطن ما زیر فشار است. با همونا یگام لقمه نتیم که صدای من خوب است یا که بله بله که شما گفتین که به یک جا شیم، یک جا شدن در میگی بین مخالفا به یک جا شیم. بعد همین نمی گپ گفتین شما همین ممکن که 15-20 سال دوام بیاد. ما باید نگاه نکنیم که یک جا شاید برادر عزیز بله شاید بعضی خیلی اگه همین مسلمانی ما دا این چیز دور رفتگیه که بعد بینی خصومت مقصد که یک حسد خوری فهمیدی این چیز هست. اما ما اگر چقدر هم خیلی نیت و قطعی هم خیلی و یا قطعی پیش بگیم که ما رقابت کنیم یا اینکه پیش رفتن نمیتونیم ده مثلا باشد هر کس حزب و حرکت خودش قطعی باشد، همه حزب و حرکت تا سخرانیت که برادر کدام نباشی، کدام حزب و حرکت نباشی، سخرانیت که تعداد تا جمع که اگر نیتت پرزیدنت شوی، اگر نیتت وزیر شوی، اگر نیتت سونا دارم که ما باید 100 سال 500 سال دیگر غلام نشیم. فکر ما فقط فکر ما یک همین که پگاه ایروز درشی پگاه باید فکر یک کلمه ده من شما را گوش میکنم میفهمم. من پیش گپ شما بخشش من فکر شما فکر 10 تا 100 تا دیگه اینجا مهم نیست. اینجا گفته استیم که امو حزب و حرکتایی که تکبری میکنن منمانی میکنن همینا از بین برن، همینا باید کنار مونن همه با هم. بعد که رفتم با یک جو مکانی را که میگه بچه در سفر نومش مظفر ولی بچه تون در پشتی اویلت نیسته نومش مظفر مونده. این کار خوب نیسته که مقصد منمانی ما نوزده نیستیم در دیگه چی مخالف در دیگه چی ما میدونیم که برادر کی کسی که چی پلان داره بیزنس داره کسی کار میکنه کاری که گروپی که پیش میبره بردام بگیره. ما فکر ما میگه ما باید چیکار کنیم پگاه کی را بیدار کنم در راه فهمیدی. فکر ما نیره ما باید چکلی پیش برام پگاه کی را بیدار کنم فهمیدی. ما فکر آینده ما کردم، ما فکر نه مخالف گشتم نه فکر جد. اگر که بس ما با امید مخالفا بستیم کو уже 15-20 سال دیگه ممکن است بگذره اون کار ایده شما بیه ابسولوتно جه 1.2 میلیون 1.2 میلیون مهاجر باید ما خلق یک جای شده خسته پیش رفتن تموم. کسی میوه نمیوه او پرابلم وای ما нуждаться ندارم ابسولوتно در یگان چی فهمیدی. فکر ما ای پگاه چیکار کردن کار کی را بیدار کردن در کار دای راه تموم. برادر همه بیدار است. این ای سوال شما دا یا این فکر شما دا همه بیدار است. همین اساسش همین مهمتر همین ای که این همین مخالفان اینجا разделят і властвують کردن. هیچ власть نیست ولی разделят کردن. همین میفهم من مقصد من میفهم. من
منم برادر 7 سال 6 سال 7 سال چه در این رو در مسافری در مهاجری بعضی وقتا خودم میشنوم اما پیشترکو بود دیگر خیلی گپا بود منبرایی بود که ما دعوت کردیم بچه اومدن برادرو هم مچوش فوش 10 تا زندانی کشته شد یا اینکه 10 تا ناپدید کشته شد از سر برادر رحمتی مارال قوت هزارها زندانی شد اما ما یک نشدیم اما همون جوش و خروشی که پیش از عزتمان و دار رفت عزتمان مقصد پیش از عزتمان هم بود جوش و خروشی که همین مردم واقعا طلب میکرده برای چی مخالفا بعضیش اکثرش چی میگفتن ای حکومتی ای امنیتی این جنگ میدوزه نه اونجا بود فایز کلون نرمال بود که همین مخالفا سرجم شوند من برای حاضی که من عزتمون کرده است مثال هایی که الماس میگه دعوت میکنه برادر همین چیزا که دعوتی بود بعض نفر و بعض حرکت ها مقصد منمنی خچون پیش میبردم فهمیده استی برادر عزیز کاغذی را در همون منمنی شما مونده کاغذی را در همون منمنی شما مونده اما این خیلی نیست این را من شخصا من نه حزب در احتیاج دارم نه حرکت در احتیاج دارم مثلا من ملت در احتیاج دارم من در این حزبم نباشم یا که در او حزبم نباشم در او حرکتم زندگی من میروه یا که آزاداندیشی من میمونه در خودم من سخن من میگم خود در این روندی مقصد مقامداری و امومالی خود در روندی دیگر پریزیدنتش میاد دیگر میاد من در وای خودم ننگ و ناموس خودم آزاداندیشی خودم یا که طبیعت خودم در استوار میمونم برادر همین خیلی ملتی ما باید همش همین خیلی باشم همین ما قدیتو باشیم یا که باید دعوت میکنه پگه میگریزه پگه پای همون بچه یکم چیز در غیجید میگریزه برای چی دعوت میکنه بعد دیم یک سوال دیگه دارم میبخشید من شاید بسیار گپ زدم بخشی بسیار من خرسندم همین اقدامو فرق نداره خب منبر عزت باشه خب منبر دیگه برادر رو باشه دعوت به یک جایگی کنن ما همه وقت هستیم شب روز دیگر در عمل هم خواهن اگر در عمل هم انسانایی هستیم که در عمل هم هستیم خیلی نیستیم که از دور تماشا کنیم همین عزت‌الله یک سوال شده در برادر اگر اجازت باشه به عزت نفس هم نرسنه نقصد که یا اینکه این چیز آشکار اوجه خود آشکار کرده استی نه همین چیز از سوال میکردم خود که طلب یا اینکه وحی بگیم وحی آمدگی برای رئیس جمهور شدن خودت یا اینکه جامعه جهانی خود اگر در مخفی پیشنهاد کرده باشه از یک سوالی که خودم با یک دو بار تکرار میکنی مقصد پشتم میپرده یک امید یک جا نمیشه این چیز مقصد که تعیینه همین در یا اینکه آشکار همین وحیه یا اینکه همین با واسطه جامعه جهانی یکم پیشنهاد همین آشکار یا اینکه بین 100 تا آزاداندیش بین 50 تا آزاداندیش راه بر جانشین و مقصد شخصیت های با نفوذ مثال تفکرشون خوب بودگی در یکم منبر دیگر یک روشنی بدوزدن اما مخالفا مقصد که یک خدت خیلی سگاسوات کنم چی گپ هست این بود یک سوالی بود وای برات همون من تو лидер таваллуд меша медони ҳамун определённый качество дорад мана ту ям лидерский качество дорад зона дорад зона математически мая антенна дорад меқападан определённый ҷоя меқапад физическом смысле фаҳмидӣ но ҳамон боем ҳамонам таваллуд например эмомали раҳмон тақдири насиби мо ба таваллуд шуд мана 1932 соли таваллуди қаҳор маҳкамов буд бародар сараш кал буд ку ҳичи надоштам мегуфт ку марди харобак ҳамон инсон буда инсон иззат мебахшӣ бародар ман ин чизота гуфта гузаштагӣ фаҳмидам ба иззати нафсат бо мегум расиданӣ нестам зона дигар чизо ҳамаша ту равшантар кун бародар равшантар мақсад мо фарқ медонем иззат гӯш кун бародар ин эмомалӣ калхозик буд омад президент шуд мо барои ин ягон шубҳа надорем ки ту милиса будӣ ё ки ту ҳайкадом минтақаӣ ин ше гап неста худат бозам мақсад ки равшантар
همین چیزا روشن‌تر کنیم. مثال بگیریم من در فرق نداره تو میشه دیگر میشه یا که نه برادر صحبت کردی میشه و ما باید برای وطن ملت خدمت کنیم. ما باید همین جامعه تاجیکستان و تاجیک را بسازیم واقعا دیگر کشورها کده که دیگر کشورها چه خیلی که آزادند. ما گشتای نمی چهارم پنجم کشورها که ما وز میکنیم میبینیم مردمشه اگر گرچنده که مسلمان هم نباشن اما یک روحیه دارن یا یک اندیشه های دارن یا یک مناسبت های با هم دارن یا با همسایه دارن در حیرت میمونه. مثلا این ما میدانستیم که ما در محله ما یک گله میلیونر پیدا شده اوزی اول هم از در یک پیرشکی زور بودن که دو تا پیرشکی را یک جو بیوان بخورن اوزی میلیونرن فعالیت میکنن مثلا در این شبه نداره اینجورا. همین هم من میخواستم که همین وحی را همین روشن‌تر کنید تو برادر. سه قسم جدایی ده برادر. ملت سه قسم جدایی ده. یکش میگه که بیز ده خفه نشوید، یکش میگه این کسل، یکش میگه این دیوانه شده، یکش میگه این ای هوا گپ زده است. همین چیزا را تو در لیدرو گفتی که خودت مقصد واقعا اعتراف داری رحمت به هم سخنات دیگر برادر و این عظم‌الدین کبیری شرکت و محمد اقبال تو شرفتین تو دیگر جامعه که مقصد آزادانده شن روشن فکرن بیدارن همین وقتی میخواستم تو یک صحبت جدی گذرانی که برادر من پرزیدنت میشم همین این راهوشه بیا یک جوشم این سینه که نمیشه یک جو میکشم عبدالرحمن من گوش کن من حتی هایکو شانس میتیم همین امام علی وقتی که امام علی گیردش به آدمای بسواد بود کلانی که از خطلون بود وای وقتی که پیش اسلام کنیم پیش دیگرها بودن وای به یاد دادن که گوش کن هم رئیس شورای میگیری هم پرزیدنتی زپاس خالی میکند بعد رفت بعد من پیش میدارم میگیری فهمیدی هم اسلوبی ماند وای امام علی رحمان پروستا تاگ نرفت پیش اسلام کنی وای اسلوبش گفت که عبدالرحمن برات من همین کچسوی دارم من همین کار کارم میتونم این همینه من ساخته میتونم نه پریمیر نو اسلوبی من چی من 28 سال زدگی من هیچی ندارم تو میدونی حیات من توری همین فرزند تو من همون جیان هم من میپرسم میدونی تو خاراکتری من دل به نمیگیرم نو نسامم دل فکتی چیز که مثل گیرگم همینو من همه حرمت میکنم همه من زدگی همه خواست که زند برای چی برای اینکه من از همون ریون نه سبب همین خطاگی من هم دیگه جا به تولد شدنی من بود فهمیدی دیگه ریگیون همین بود حتی نه خوجان به تولد شده بود نه نمیدونم یک پنجکم به تولد شده بود یک شهری کلام با نمیدونم یک بین کوه به تولد شدم خطاگی همین خطاگی نیست وای مردک سنگ شکسته چون چیکو کدگی خونه کدگی وای که خروطا با شیر و با شکر و خوردگی مثلا ده با اولیچای تروشک خروطا با شیر و شکر و وقتی اینجا ما میبینیم ایزد برادر تو اینا کبیریه یک آدمی بانفوز و دلاوستیک مثلا محمد اقبال یا اینکه من میبینم با درکش و ایزد همونه که با ملت خدمت میکردگی بود لایق برای همین پاست مثال برادر یک دقیقه در بین گفتم ندارم یک دقیقه افسوس بخشید برادر همین ایزد امونه یگان تا همین که ژیوی همین که زنده پیش گپ زدگین ما صحبت تلفنی کردگیم نه که زنده اینو که نم که ژیوی نم که زنده کتی برادر همین کی نه در روسیه کار همین برادر ایزد امون ما تعریفش نمیکنم هم برادر ایزد امون ما دو بار در مسکو کچو خوردگیم دو بار یا دو پرابلم شدگی به اومدگی پیش مسکو یا دورن همه آدم دیستریتن باساودا دیکلی نه ایکلی ما تعریف نکردستم دیستریتن باساودا یا نمود هم کوچاگی گپ میزنه کتی آدمو هم کتی ژورنالیست کتیش مثال کلتورنی خیلی با سیاست گپ میزنه دیستریتن همی ایزد همون کو در همین راه هم آدم میتونست که نکرد کنه کو باساودا به کتی هم پرانسوی دام پرانسوی گپ میزنه کتی وای دانشمندی گپ میزد کتی ژورنالیست هم چوره سیاست وری گپ میزد همو آدم کو هم میبینی گپ میزنی داجه همو آدم کدی گپ میزنی کو میفورم عقل که همو آدم که بشینه با چخچخ کردن گیرو همین خیلی آدم بسیارم همین که آدم اینا مثال اینا ایزد
این عزت الله ده، این عزت الله یک برادر یکی باسوادی که خوندگی تمام کرده. ما چی فکر داریم که فکر ما باید یک تا باشه، برات سکاده پیش برده رفتن در کار، همین свободно کشید، همین ملت ما دولت ما свободно شی خلق خودش выбирать میکنه. کسی که همین عزت نمی برادر خودش مثلا نامش میمونه دیگه، کسی که خلق معقول شد همون خلق خودش выбирать میکنه آینده شد پرزیدنت شد چی شد تمام دیگه اون چه پرابلم نیست. سلام علیکم. یکی از پاست و بلند گفته با شما. نه عبدالرحمن سوال پورا جواب سوال من پورا جواب چیزا گوش میکنم. خب همین پیش همین اینا من ساخته میتونم عبدالرحمن برای من به همه میشه من پیش میدارم من میکنم همش تمام اینا میگه کانکریت یاسن چوت اگر همون جو من به نباشه دیگه من نمیرم. چی فهمیدی؟ قاعده جامعه جهانی همیشه اسلوب همیشه فهمیدم من تربیت کردگی ها همیشه میخواهم اینا می اشکال باید همیشه باشه نه اشکالتر در کار مثلا مانده یا اینکه همین جامعه ده اشکالتر اما برای این میگوی ایزد همون واقعا گو این برادر میگه من شرط نبود که باید از نزدیک سطحش صحبت کنم در همه برنامه‌اش یا اینکه برنامه‌های یاردمیش برنامه‌هایی که حقوقیش میگذارن دیستیتینا مردک دیپلمات بود هم از جهت دینی خوب بود هم از جهت دنیوی مثلا یا اینکه در کار بود مثل من ایخه بگم ما شاید بود دیگه خطر فهمی مثل جعفر پرزیدنت قرغیزستان زندان کردن شاید از زندان بعد پرزیدنت شد مثلا برادر با ما یک کیامت کورای کمی ایزد همون میدون دخوانی آدم بود یا نمود پاستایلی میکردگی هم بچه خمون که قطعی هم چیچنزا دوستان پاستاین از پور بود بیچاره میومد ریشاد میکرد دخوانی بود و پانیت میگاب میزد любой кор дальше میومد действительно موضوع на самом деле که موضوع میبینی живой مثلا تاکتیک گاب زدنش رفت اومدش کو دیگه که بود فهمیدی دخوانی آدم بود خودش تو کامera کور از بار ریشاد میکرد آریدو تلم بیاکو فهمیدی من همه آریدو تو بیاکو امام علی همه به شانس داده بود امام علی 2 سال راهبر دولت داشت همه به شانس داده بود همین درونو بیاریم به شانس میتیم نو این همجا میذارم داجه همراه نمیشم اگر همینا خودشون کار باشه کمیتون ندیونین اینش میام شانس میتیم همه با من مرد هستم کسی من نمیدوند کار کردگی من خصلت مردی دارم نو من پام همون زمین من میمونم پای من میدونم که پای من اساس در کار همون زمین با پای در کار پای شاه در کار من این ایخه خانوندگی پای من همون انرژی مرا من پام نمیمونم امینا مردم امینا شاید مردم من اینا بخوای من یا که من مردم بگم برای که من فکری هزارها را میدونم زد امینا روشن‌تر برادر یا اینکه وقت در کار برای پیش در اومدن که ما تفاوت هم سفر شویم یا اینکه من نمیدونم دیگر چی خیلی است برای من واقعا برای همین چی طور بودن همین مردم مخالف یا اینکه من همین منبردارایی که منی میکنن من بیزار از رنگ روشون است من همین خیلی زورا گرابو ویدیو گفتیم روزا میکنی انسانی کردی دیدیمت برد بودیم یا اینکه برد هستیم میدانیم واقعا اونجا کی برای هم بس کن همین بیا واقعا انسان شد رنگ همون امام علی باری منی نکن دیکتاتور نشد همون دو کس دبر دیدی دیگه ما گروه سیاسی ما بیا روز منبته اولی هیچی بالا دستون نیومد از هیچی بالا نکردین همون جاتون میترسین 10 متر زیادتر گروهین برای چی همین خیلی مغنبری و تکبری و شیطانگری میکنید با اینا در این جنگ نقطه اینا برورده بله کده دایره زده در کار نیست بیا این اینجا انسان دارین یک برادر شما واقعا مخالف باشی زیدی همین ظلم برای ملتت یک وقت با یک جای دیگه هم گفته بودم برای همین مظلوم و برای ضعیف و برای خپا و خوارای ما در روسیه تحقیر میشوند
мард бачаҳои ҷавонора мақсад ки бенангу беномус кардиян барои нон шудан номусшона фурӯхта мисол дар русиё таҳқир шудасан як калонтара гуфтам бо вай илова кард ки хай мана аз барои аллоҳ аз барои миллат ватан мана мазлумо мана занако духтаро дигар бо гову гусалаву ҳамун дарахту боғу роғам илова карда ин уже як чиз бугум дила сиёиша нишон медиҳад. من احترام ندارم. دل من یگان کس و سیام نه هر یک کس من عبدالرحمن من خیلی قبول میکنم من همه خیلی قبول کردم اون چیزی که کردن و یا برای اینترس شخصی هاشون برای سنجیدن پره کردن در کار بود نه تا آن درجه که من اینمی فقط مهم مرتبه اینمی سری زبط نشون دادم اینمی کاغذه همش کد رقم ها например همون سال 90 گیری همون کد رقم نه کی یک تا چیز کی هیله و نیرنگ دیگه نمیگذره هیله و نیرنگ بود خوب بود نمیفهمید میگذشت گویما حاضر هیله و نیرنگ نیست فقط یک جایه شدن در کار کنکریت نه من همه گوش میکنم همین کلانای گوش میکنم من یوش هستیم من پروستم برام به ایستاد من میگم که این خیامت من خیلی کارنده کن من خیلی کارنده کن همه خیلی میگم خدا پیش دروی تو رسیده است می همین یا که این وقت کی پوستم رسیدگی تمام برادر اگر روشنی با همون خاطر من گفتم که روشنی انداختن در کار رفتن در کار یک کلخوز نیست مثلا تمام دیگه ایستادن در کار تمام برای همین همه کسا را میبردگی آدم من گفتم مثال آوردم بخشش از روسیه کو میلیون راسخود کرده من وایش کشتن مثلا یکمشه دیومشه همون کشتایی همون چیزا داشت استراخی سخت داشت هم روسیه هم امومالی هم روسیه هم امومالی استراخی سخت داشت دید که در پشت این آدم بسیارتر است ایزد مونده نکشته بردن این میگفتن که با ملت مقصد که ملت باید اعتماد داره ای پشتش میروه اما شما را نمیدونم این ملت دیگه چخیلی بدور کنیم گفتی خودم گفتی مو دیگرو که من که هیچی نگفتم آفرین همین برادرایی که با منبر دارن اینا محمد اقبال اینا خودت دیگرش المزازی آخر وقتا مثال بگیریم چسته میبره خسته میشه آدم انسانه جوان ولی با یک دو گبی دیگر دارم منبر دیگر من میگم ده همون سخنو را که من از داخل میشنوم بخیر بیا زوری مجزنی مثلا بگیریم کوچگی بگیریم گرینی بیا پیش درو اینا موعقی بیتو یا اینکه اینا را میبینی که حرکت سیاسی هم خواهی قبولشون کن نه خواهی قبولشون نکن دیگر نفر قبول کن خواهی بگی ظلم برطرف که اگر او قدر انسانهایی که همین مخالفه را نظر نمیگیرین ده به نظر نمیگیرین نظر نگیر باشن بیا جوان مرچه تو انجام بده خو کلان خو مایده بیا جوان مرچه تو همون کار انجام بده ملت آزاد که از زیر ظلم وطن بسازیم من زایم خاکی نباشد مثلا یک کشوری آزاد داشته باشیم که ما آزادانه زندگی کنیم تمام خیلی نه که فلانی را بفوره بیاید چی کاری کنه بالای همین مردم نه این خیلی نباشه باید دیگه خدا باشه برادر عبدالرحمن نگاه کده شما همین یک گپ میگه ما شما رو خیلی وینمتیناز گوش کردم دلیکو من تو پای آدم نیستم من در این راه سوچ که بگم من جو تاریخ نیست هر یک گپی که گفتن در کار بزرگ فکر کردن شما سراز پیش نداوی میرین ما باید طور کردن فکری ما فقط ملت بیدار کرده ملت پیش بردن در کار تمام اوینده شما ما تو هم پگر از یکون کار نکرده استیم فهمیدی در کدام سخن پیش دایدم نه در کدام سخن پیش دایدم در همین فکر میکنم ما دولتی تری اوکی همین اصلی 21 هزار صدها هزار جوانی با سواد با چی داریم فهمیدی صدها هزار یک تنه صدها هزار جوانای با سواد و با علمی داریم فهمیدی صدها هزار فکر ما همین روز پگاه ما چیکار کنیم که با چیکار سخن کنیم کی را دعوت کنیم کی را باور کنیم فهمیدی در کار نیست ما روز فرا اوینده مدیری که دولت وای وقتی که همین ملت که свободен شید
همش در دست ملت است. با قانون کارشون آدمای خوندگی یوریست کارشون میبرن. هر یک آدمی با سواد در تاجیکستان درنگ مرد هستگی. ای برادر جون برنامه با آدمای با سواد دیگه کار انجام دادن نمیشه. این 6 سالا من گفتم کار با انجام میشه. من گفتم که این آدمای خلیج بله بدور شدگی هم باز هم میگم از دوره عزت امان است وزیره مردم هم این چیزا میدونه شنویدگی همه مخالف برادر یا دقیقه در تریتوری روسیه خلق مهاجر به حد بسیار خلق именно خلق توجیک правильно کمش اگر депортация историк باشد آیا میلیون زیادتر هست کدام سال توجیکستان برآمدگی رفتگی چند سالش در توجیکستان وطن دانست 7 سال شد 7 سال ما اون سال در توجیکستان 4 ماه بودم فهمید چیزی که با چشم زیوای میبینی دیگه فکر میکنی چیزی که ای دور گپ میزنی و دیگه خیلی فهمیدی وقتی действительно وطن میری با چشم میبینی چی گپای خلق насколько تیاره کارستا چی گپ همش آنالیزیروت میکنی میفهمی بعد میداری میبینی حال مهاجرا رو کو فکر میکنی نه ایش میخزن نه وایش فهمیدی 7 سال شده در وطن هستی یگان چیزی به تو що ترا میفهمن تو що یوتیوب تماشا میکنی این دیگه وقتی действительно живой با چشم میبینی این вообще بود دیگه فهمیدی ای برادر عزیز فکر نکن که ما داریم نفرایی که صحبت میکنیم خطلان همش در شنبه بیشتر در ولایت خطلان از من دیگر گپم گفتن نمیتونم برادر عزیز نگو این لیست سیکرت شده برای همون برادر برای همون من همه چیزا میفهمم من بیشتر من برای همون گفتم که اینا با خوبی نمیشه و برادر رنگ همون 92 چخله که همه صغیره گله برومد یک کار کردن نه که اونجا خطا کردن که اکاودو در کشی کردن در اینجا دیگر خیلی کردن در کره رنگ قرقیزستان میخزن همون مرد جسور یا خودش قربانی میشه یا نزدیکش کار انجام میده برادر دیگه من خیلی دیپلمات این باسوادو من میدونم بسیارن ماشاءالله اینا آینده در کار میشن آینده در کار شوند لیکن رنگ این حکومت باید خدمت کردگی رو نکشن و زندان نکنن روز هر یک جنایتکار در پیش خلق در استوریا در قانون در دور قبرستان باشه جوابش میده فهمید هر یک جنایتکار هر یک آدم چیکار کرده فرق نداره راست کو وقتی که خلق میبینی در درو واجه همین ما تو خیزم رویم هیچ که نرفتی سینه واجه همین ما تو خیزم رویم وقتی خلق میبینی ترسی داره وقتی خلق میبینی پوش پرابلم خود شد وقتی میبینی که یادگیریش وایما کده یادگیریش ترسوندگیان فهمیدی همین خلق همون ملتی همون فرق نداره کدامی که باشه فهمیدی فقط گپ قتی یادگیریش سخت ترسوندگیان فهمیدی گپ قتی فهمو آجی میگویی که جنایت کشته جواب میگه آجی 100 بچه خسته رفته مقصد که یک مثال بگیریم که چخیله همین خیزنو بوند بردارن حکومت چپاگردان کنن نه امونا در پیش حکومت آینده جنایتکار حساب میشن برادر ما گپ در چی رفتیم که هر یک آدمی که جنایت کرده تو وقتی که همه خلق آزادی نمیبینه اسلوبات نمیشون هر یک آدمی که ظلم کرده جنایت کرده در خلق بیچاره در خلق کمبغل در خلق بیچاره وای بودگی جواب میگه برادر وای بودگی جواب میگه البته وای بودگی مایونتی دیگر چه فرق نداره البته که جواب میده با قدر جنایتش خیلی که یا برنامه در کدام مخالف بود باید برآمد بود که ما توکای گپ میزنیم توکای دوری گپ میزنیم یا یک کار کنیم یا بریم توجیکستان فهمیدی برای توجیکستان درآمدن در کار این گفتی مرا کلاسالنی فهمیدی ویخ در کار پروست так توجیکستان درآمدن نمیتونه یگان مخالف یگان کار من همین عزت در سوال کردم که روشن‌تر کنه همین اقدام تا یا که همین جایی که جامعه جهانی هست یک جا شد این همین طرفی اروپا میمون بگی یک قسمی که خیلی زن فرزندارو زناشون مانندو کسی که یک خانواده نمیدونم اینجا به انسانایی هایی که یک اولاد اومدگی
همون اولاد مینیمم 3 تا نمیدونم 4 تا همون چیشه هم پیش دروشه تیاد که همونجا شود و درچه قطیم اون رواد پیش تموم گرد چی نیست اما سفیدو نمیدونم پیرو موند اگر من با نمیدونم همش یک جا شد نمید اپیش هم گروه میرم نمیجا امین است آدم سیاستمدار بازینگر میشود عزت آدم سیاستمدار بازینگر میشود همین پشت پرده اگر همون چی بگم کتا قدی این خیلی کوچکیش بگم کتا قدی دمیون مناخه باید بگیرن هر یک از طرفدار خودش بگه ای مردم همون وقت زمان در تو برادر یک جایتون برو برن که پلی کلان در کره در موچی دایی رو کنید پلی کلان در کره تو هم روی کلان بزنید اگر همین گوش کن اگر یونیتیش مثال یونیتیش گیریم همین پلی کلان در کره باین مخالفو در بیزیتین پلی کلان در کره که با کدوم راه ما چیکار کردن در کره فهمیدیم ای بچه همین امام علی میگفت که کاستوم نداشت رفت یارو تمام چیزش دادن من پیش میدارم تمام چیز میتیم تمام من گارانت هستم ما شما رو فهمیدیم شما با کدوم کریدور برادر عزتالله با کدوم کریدور میدارین با کدوم چشم در آمده میتونین وقتی که یک مثال این وقت دیگه کشیدگی ابسولوت نه راست در آمده تو احمینجا ایکو اینا می کلونو که اینجا مصلحت میکنیم من میگم راهش چی کردن اینا که در آمده میبره میگم شدم میگیرن کلیدورا در آمده رفتن میگیرن یگان پرده ندید برادر من خارج میشم خدا من حافظ با ما همینجا داریم که یگان کس فکر نکنم ما با یگان کس دشمنیم نه که ما گپ مونه میگیم کسی تکبر را کسی هیلگر کسی همین منافق روسیا های باید گپ مونه میگیم خب کسی نباشه امام علی یا که اولادش قطعی نمیترسیم پس مایده شده این مخالف و این حرکت سیاسی من باید خطی ویدیه ما رابطه سیاسی خطی رابطه سیاسی ما نایسر نولا خطی رابطه سیاسی بیا حاضر در مردم جمع کنیم همین مردم خواسته که تو فیگورشی دیگریش فیگورشی دمیان از دیلی چیدم همین یک جو کنیم تمام بعد که او چیز انجام شد در کشور بعد نامزدی تا خوب خدا لایق دیده باشه پرزیدنت میشه نه دیده باشه بالا نمیشه حاضر در برای ملت خدمت کردن بیا این دل صفقتی پیش برم من احتیاج به تو ندارم مثلا نه که ملت هست در قشر ما جامعه ما که همه اینا هم از سر خود چه میخورن اینا یک دیگرش قطعی یک جو شدن نمیتونن خدا باید چیکار میکنن این گپا رو از بین بردن در کردن درمان خدا باشه یک سر خدا باشه هر هفته درو صحبت کن من دلیل نه که اکاونتی نه شد مجبور شدم من سخت سرفرو نمیرم من خکر نیست گرفتم در پیش اکران قطعی دیگر داده را مجبور کردم من اکاونتی نه شدم اما را دلیل جیانوی سلام اینا برادر هر دوت اکن صحبت کنیم خواه گپوشا گفت مسئله روشنی انداختم با وای بیان آدمای دیگر که گفت من اینجا حوزی کمتر یک مینوت اگر تستون وقت من میفهمونم که همه یک جا میشیم کلونو از سببه که من بسیار زدگی من защитный слой دارم защитный системи من همین دولت ها با های کیهو نزدی من میستد هنو سرشویش با قدم زدم بگویم اگر رنگی که پیش امام علی رحمان با کیهو بود سپیسیالیست های امریکا بود اروپا بود روسا بود همه که защити من میشه همه باید دونن تاجیکا همه تون دونیتون من آشکار میگم همه تون برای آنکه این ملت زدگی منه چند بار من پیش میشم میدارم کسی که برزیدی من برفت میزنیم بعد چیزی شد میزند من آزاد میکنم همه تمام من اونجا بسیار هم شیشتنی نیستیم من همه چه دیدگی وجه حیات راستی گفته میگم وقتی که حیات وقتی که همه چی داره همه چیز من همینو گیری در خدمت اونجا سگ باید خدمت کردن نکنم من همه چیز میدونم همین
چند سال اینم 18 سالی من армия بچخه خدمت کردم 2 سال خدمت 10 سال شب و روز همون کابینت خورافته بو کار خدمت میکنی انا اونجا با امام علی رحمان چیکار کردگی انا اونجا با انا اونجای امام علی رحمان سگبایم خدمت کردم تونی زندگی آورده تونی آزادی آورده تونی завод تمام مهاجر جمع کرد جای کار که تامین کرد تونی انا اونجای من تو بمیتیم لوبوی ابمیتیم اینم خیلی میگیرم با میتیم اگر تونی نکی خوجه با کار میکنی من این دولتو به استودیم همین دولتو هم زمین سیمینی من راستش میگم من یگان کس که به خدمت نمیکنم من ملت خودم به خدمت میکنم اینترسی ملت همای اینترسی خلق همای بعد اینترسی لوبوی انسان پوست حتی این دشمنی من باشد تاجیک پوست تاجیک هر کسی باشد نه اینترسی وای اینترسی بیگانه به من بالا میستد اینا من شما میگم اینا قزدگی آدم اینا من پاپکا باید همه من میدونم لیکن همونا تاجیکی من وای تاجیکی من تاجیکی خودم من زدگی من برادر عزت вакуш узун ами илтимос ами чата я проверка ки беҳад гапои дашном бисёр несонестияд бигам ш заблокируют ки ба худо да ами кадом че ҳаморо акчон заблокируют кадам биги кам илтимос ами чата проверка ки бовар ки беҳад гапои безеб гуфтестиян да чата не тио ами бода гапои ҳаркале безеб гап намезанем ами чата илтимос тоза кинем ки бовар ки расвои бад кадан да ма инамин дусе ташкил буд ки борафт ҳамун абдураҳмон буд чизе буд чанд та иҷода бовар ки биад гапои биад безеб месондаган ҳамуно бурафт точно ки ин чизо ҳамиқа мегӯям ки ҳар кас пӯст нависад охи пӯст нависад яке аз системае ки ҳамун менависад бародари ман инҷа бигӯям агар ва аккаунт дорад да инами аккаунти мисол ман дигар но телефон аккаунти ман дигар VPN истифода бурдаги ман хушкаги ҳатто хакер VPN пулакӣ истифода бурдаги например ман VPN пулакӣ истифода бурдаги ҳамон катиам нависад вай чиз баъзе одамои мо ба амото дар кор барои установид кардан чӣ фаҳмиди бародари барои ҳамон ман унҷае оқа кордор намешам унҷа би специалисто ҳай ки кордор мешад ҳамон одамои худашон меявад ман дар кор мебаёд чӣ фаҳмиди ҳамон онамон роҳбарои давлат ҳамин якҷо барад дигар онамон адани халқ якас мегӯяд ягон чи ҳавола мекунам мигирад мурам нами даже дидам успед намекунам фаҳмиди ҳама хел система ҳай ин дунёба ҳамоно кор мекунанд ман ба дар кор мебаёд чат ба чӣ менависад чӣ мегӯяд ман ба интереси саяне ман ҳозир якум бор дидам ман вообще намебинам инҷа дига чи ҳай барои ҳамун мардуми тоҷик ба ана ҳамин ки не ки касе ки дохил ба ҳай роҳбари ҳизбай ман шумо меам мегӯям чақа метонитон ин инҷа гӯш карост дохил биам кадрои ворид карагиотонай мақомотои амниятӣ дар дохили мухолифо сохтаги одамотон ҳай овардан ба даруни зиндон ба зиндони тоҷикистон ба чандта сохтаги одамо ҳаст аз ҷониби мақомоти ҳатто русо сохтаги одамо ҳаст ҳамаша моҳо медонем ҳамон ба иҷозат метонад ё не ман тамошо мекунам эмом али раҳмон чӣ кор карда буд тамошо кард натонистон зад ҷомеаи ҷаҳонӣ зад ҳамата куш гирифт дод ана мехел мекунам дига хел вариант нест просто современӣ медашки мекунам но ман ақл дорам ман савод дорам ман дониш дорам ман медонам чӣ хел кардани ман бародар ма як гапа ки ма ҳамаро бадтарин ҳамин ки ма дар дубои сиёсат ҳами гапи безеб шава ку ма да маъқул нест фаҳмиди дар ҳами ча дар куҷой боша ҳай иш ҳай фаълон дар ҳами чат мехонӣ як гапои нисондестиян ки бовар ки дар ақл одам дуғри ма ай хуга ҳама чиро бадтарин ҳам дорам ки именно фармада дар комментарий дар сиёсат гапи ҳами безеб гап занад ма да маъқул нест ма да намефорам фаҳмиди вообще просто ҷазир мекунад программаро мефаҳмӣ абсолютно ҷазир мекунад ҳар як деҳқон ҳар як мисол золим ҳар як маглис одамае ки медорад чӣ гапо менависанд вале дар кор мезоира мегирам даф мекунад озагӣ дар байни сиёсат хуб аст эмомали раҳмона 33 сол шуд ки ҳарчи мегӯям
Муҳиддин Кабирие ки 54 сол шуд ҳарчи мегӯянд. Намедонам ҳама ин ҳаминои ҳарчи мегӯянд. Пус гапзанад, пус кунад, ҳамон то куҷое мерад. реальним времени ман назорат мекунам. реальним времени ман подключат мекунам, ман мебинам ки чӣ кор мекунад ҳама одамҳо. ман росташ гуфтам, чӣ дохили Тоҷикистон бошад, чӣ берин бошад. баъзе ҳатто мақомот одамаш омада мегӯяд ки ҳамихе навис мегӯяд ку клан. ҳеҷ вақт клан ҳама вақт нигоҳ кунед. ҷангоҳ ҳаст ман шумо якта чизе мефаҳмам. ман ҷангоҳ шуд. ман Украина, например, Россия ки ҷанг шуд. ҳамҷо бачаҳои вазир ҷанг рафто савол шумо. бачаҳои роҳбар, бачаҳои ҳамун лидер ҳар ду тараф рафтост. шумо метавонед ки мисол вазирои Россия, вазирои ки мисол доштад роҳбарои ҳамонои бачаш фарзандаш ҳам пешсаф ба ҷанг карост. на показуха, на чи ҳамин типа показуха, типа нишон додан ҳамуҷа рафта ранги як чори мисол съёмка мекунан, видео мекунан, рафтаган, не мисол Песков ва бачаш рафтаган, я депутат дига бачаш рафтаган. Ядата хело рафтаган, ҳам як рӯз хушон нишон додаган, я реклама мекунан, бо мегрезан миёд, фаҳмидӣ? Ядата актёр рафта реклама кардн. Дунё ба ҳама хел медоням. Шон я реклама мекунан, медавам миён бо абрад, барои чӣ ки уҷода мисол خود میفهمی که دو در کره. من میدونم من 18 سال حیاتم همونجا گذشتگی. همه خیلی. برادر هر آدم شناسا که در هم پیریداوی در همونجا خدمتی کدیت شین که هر یک چهار ما میدونم دیدگیم نشون دادگیم просто در یک عقل آدم توگری نمیگفتم. ابسولوت. من نرفتم نکه همون شناسا همونجا کار میکنن خیلی چی میگم همون پیریداوی در مثال هر چی میکشن کار میکنن любой چیزی که خدمت دادن شونشان میکنن کار میکنن قریب دمی 1000 تا توجیک در همون تریتوری طرف روسیه هستن مهاجر سالدات контрактник سوالی من اصلا همون بود که همون میکنن نه کاروچی نیست من شما به یگان میگم یگان وقت فرزندوی بیان نمیکنن یگان وقت ترکیش هم نه استوری انسانیت با آمدگیش نه استوری انسانیت و همین آدمایی که خودشون هرچی جنگای تشکیل میکنن چی مخالفای هم خفه نشد چی راهبری مخالف باشد چی دیگه کس باشد فرزند و اجداد همون میدان به قربان شدگی نیست من تو نمیگم این ریال چیز هست این چیزی که جنگ تاجیکستان و 150,000 آدم مرد گیریم اگر جنگ از دو جانب راهبر دو کس بود امام علی رحمان دودار داشت امام علی رحمان نوریدین رحمتی مرد این طرف به نوری کی بود سید عبدالله آیا هر دو همین دودار و خواهرش مرد نه نمیمونه گوش کنید شما این حقیقت است حقیقت انامین است وقتی که یا همه چی میگیرن همون راهبری که تولد شده همه چی اگر من با اویله و فرزندم میدادم من کایها زده گرفته میدادم همش کش میکنم همه اسلوبی های همه سیستم های دنیا وقتی که مثلا بشار اسد گریخ برافت فرزندش مرد نه همه گریخ برافت دوداروش که گریخ فهمیدی یا نمیدونم اونمون پرزیدنت افغانستان گریخ برافت مرد نه نمیمرد این چیزا نمیکنن اونجا به پروتکل های اونجا به دولت های ابرقدرت های این همین روز اگر تاجیکستان رو به سرانجام شود یگان تیتو اینجا گوش کروسگی چی باید چی لو همت باشی نه همون دیویژنی گویی که به سرانجامی میشد یگان دیویژنی میکنم یگان چی میری نمیدونم پیش گسپ میری پیش زوادی استخراج طلا میری پیش زوادی آلومینیوم میری نستت کارم میپرتم وای ابیکتو уже охраняемый зона از جانب دیگه دولت‌ها میشن моментально میفهمید شما فهمو تنها میدانی که همون میدان خلق است همونجا به حق دارتون شما باید فهمیدون که خطا نکنید و مرگ بنرویدون همه باید این چیزا یادونیتون فهمیدون میگه که اونجا زدن نکنم اون زواد یگان چی گیرم نه تو اونجا میری تو فهم که اونجا به 6 تا است نگاه کارو نه هیچی نمیگه بعد 5 روز میرن میکشن هم نه خطر نبود برادر عزتالله بخشش در بعد گپ میدارم وقتی که خلق هست دمی 5,500,000 دمی 1 میلیون هست کو любой کس چاپاگردون میکنه وای فرق رو کسی هست نیست فهمیدی خلق هست وای خلق میدونه چیکار کنه همین خلق هست کو وای
اگر بسترش گفت مرا بمب پارتو سران уже تمام выход نیست فهمیدی любой کس چاپا کرده میروه مردا چاپا کردم گوش کن من تو میگم که ما هم میتینگ دیدیم که میدان شهیدان بود آزادی بود записовش از تماشا کنتم اون وقت با تاجیکستان 2.5-3 میلیون اهالی داشت процентов که حساب کنتم شما همه حساب کتاب цифры решает میکنند همون میدان بینتون همه پور مینیموم همونجا به حساب کنی گر 100,000 آدم شاید 150,000 این میدان به 150,000 همین این دیگه میدان به گویی приблизительно man говорим. Но где-то общий همونجا 400-500,000 آدم همونجا. общий دو میدان. فهمیدی؟ انا همون میدانی که خستگی. همونو حاضر همونو گفته برو انا همون میدان با همین 500,000 آدمی که همون میدان با برو ما کدامش زنده موندگی. انا مینشه شما процентов که حساب کنم. برادرها خستن آسان فهمیدین؟ میخزی تو فکر نکن که توی نمیبینن نه در درون پارید دید مایلی ما این چیز دیدیم لیکن یک تا دیگه چیز هایی که سپوتنیک هم میبینن میدون تا شما همش کاردینات رو استنوید میکنه پولنی میفهمتن شما نمیدون برادر بخش مده زنگ تلفنیش دسته ما برو میاسی محمد تقایف شما обязательно میدونم مایلی محمد تقایف شما دید السلام علیکم سلام علیکم شما چه الحمدلله پالکوونیک شما چه خوب هستید من پالکوونی نیستم جو کاپیتان بودم عملی زبانی هم نمیداد فقط ویگور میداد فهمیدی خطی کلو خطی همشاگرد کار کنم فقط ویگور بود ویگور استروگی ویگور همین چیز نمو برام شما چه آکوش شما نفس کرونا آکوش شما چه کار برا خومه نه شما توی باشید صحبت کنید محمد تقایف من اکرانی کلام من شما موندم آوازتون اندوز گپ زنید چیزی میخواید همونو گپ زنید انشالله من وعده کرده بودم که اکو اون دفعه وقتم کم بود که حتما یک شعر شما با میرسونیم اول شعر میگویم بعد درباره ولی شما صحبت میکنیم مالش مالی بیمالوش صحبت کردن گیری نه اول میگم شعر میخونم بعد صحبت میکنیم همین چی خیلی که شما با پیسند است همین موافق دیلتون همین انا خیلی کنید چه فهمیدید کام نیست اکو رفتیم مالی من از بحر همه یاران غیبتگر گذر کردم در آخر دیده و سنجیده از یک سر گذر کردم من از آن که نانت خورد اما ناسپاسی کرد قسم بر شیر اسپیدی توی مادر گذر کردم و من عمر برادر خان بود و عهد خود بشکست من از آن که من را خوانده بود دادر گذر کردم من از آن که بر رویم تبسم کرده از پشتم بزد 100 بارها چون دشمنان خنجر گذر کردم من از آن که خود را یاری جانی گفته و اما به وقتی تنگ دستی ها نبود در بر گذر کردم دریغ یاری دیرین عاشق جاه و جلالم بود من از بحرش اگرچه بود خوش پیکر گذر کردم خطی بطلان زدم بر چهره یاران چندین رو من از این جمله انسانهای دردآور گذر کردم من از این زمره انسانهای دردآور گذر کردم اکن من فهمیدم آفرین برادر خیلی چی کنید تحلیل کنید یا برهمینه من گذر کردم یعنی که گذر کردم چه خیلی فهمم من بخشیدن چه خیلی فهمم من همینه چه گذر کردم هم به همین معنی که بحرش برومدم به همین معنی که میجکن شما غیبت میکنه هر چی میگویم از بحری وی گذشتم یعنی من نه پریزنوت کردم نه چی کردم
همون چی گپ میزد پسر نکردم. این شعر شما گفتید که من اکنون معطل خدا ما که گوییم معطل همون ما مردمی سوق گیریم ما بسیارتر منطقاً فکر میکنیم چقور فکر میکنیم در چقور تحلیل میکنیم ما فهمیدم معناشه اکثرتش نه همون گذار کردمش همه خیلی ما همه خیلی پراویل نه همش توشتو که ما فهمیدم شما یک کارش من شما فهمیدم همین بخشیدم و گذار کردم هر دش یکای من از آن که نان خورد من شما که روزی هستم شد من از آن که نانت خورد اما ناسپاسی کرد قسم بر شیر اسپیدی توی مادر گذر کردم یعنی که با همون شیر مادرم قسم که من برای تو گذشتم یعنی تو رو من برشدم پناه به خدا 4 طرفت به قبله میگوین طرف ما به این گپایا آفرین آفرین فهمیدید با فکر من این همین اکو دیگه چی گپایا چی با فکر من که این شعر شما بسیار معنای چقدر داره بفهمی چی من یعنی هستن برادرایی که میگوی همین رنگ سرخ است ای برادر تو نگذار میگه که نه کبوت است ما میگذارم برای نافهمی به عقلی به ناموسی و به فهمیشی گذار کردم بخشیدم گذار راو بله درست کردم کار ندارم تا راو اما گفتم نصیحت کردم دستگیری کردم یاردم کردم برادر خوندم بر خوندم جان دل خوندم نکردی قصه من باور از روی تو گذر کردم آفرین گذر کنم اما خیلی آدمایی که تاجیکا که برادرایی که هستن که مثلا ایدوری میبینن از پس آدم هر گپای بد و ناخواهشی دل خود عادتشون هیچی نمیبیا بغیر از بد گفتن و بد رفتاری کردن با جای یکدیگر در تحصیل به تحصیل کرده پهلو به پهلو ایستادنشون گذار کردم فکر بسیار من خوشم اومدم این شعر شما بسیار آفرین برادر جان بخشش که من پیش بین گپ شما در آمدم همین احیات بسیار ما هم خیلی دستگیری کردیم یاردم کردیم برادر گفتیم بربرر گفتیم پاره دل و لخت جگر گفتیم با چیزی مون نشده گذار کردیم بله یک دیگه درباره امام علی رحمان میخونه یک دیگه درباره امام علی رحمان میخونیم اگر طرفدارا اجازه دادن محلی گپ زدن گیری چقدر خواهید خونید میکروفون از شما مرحمت بسد ظلم و جفایت میروی امروز یا فردا تو به کیف و صفایت میروی امروز یا فردا خیال خامی تو بیهوده از کیف و صفایت بود تو به مهر و وفایت میروی امروز یا فردا همه غارت از آن تاجران قهرمانان بود تو با خواری و ذلت میروی امروز یا فردا شب و روزت همه آن عمری تو کوه خیانت بود تو به عدل و عدالت میروی امروز یا فردا جهان پاینده میشد آرزوی شاه قارون بود تو به خیر و سخاوت میروی امروز یا فردا همه فکر و خیالت نیستی خلق تاجیک بود تو داغی باغ ملت میروی امروز یا فردا همه داراگیت از نیستی و قتل ملت بود تو ای رسوای ملت میروی امروز یا فردا تو ای پسوای ملت میروی امروز یا فردا 10/06/2022 محمد تقایر سلامت باشه همون دهم به ایجاد کردن بله بله دهم اومد کلمه اومد نوشتن شروع کردیم همون روزی دهم 2022 همین حرف و همین جمله همین ویا یعنی با سر پیدا شد من نوشتم
دهمی کدام ماه گفتید؟ یک سکون بخشی من روچه گیرم. دهمی کدام ماه؟ دهمی 06 ماه ایون 2022. ده برای اون که همین من شعرهایی که لایق شعرانی نویسه کو 2022 22 گفتید؟ بله 22 خوش اکا عزت الله 20/05/2020 در زندان. انا 20 اینشان برای آن که من نگاه کنید من این 10/06/2022 باشه نگاه کنید این خداوند این رسم باید مردم انالیز کنتون من شما میگم 10/06 حاضر شعری خواندگیشون 10/06/2022 کالاشون اومدون نوشتن و خدا میتونه ایجاد میکنه آدم ایجاد کن شما همه فهمیتون انا همین نگاه کنتون 10 + 6 16 میشه 16 میشه 3 فهمیدین نه فهمیدید اخیرش با 6 میشه فهمیدین نه 22 یعنی که اساس فتوس که تو جواب معنای مفهومی همین شعر یعنی که امامعلی تو یعنی که پیش ملت به جواب میگویید همه خیلی قانونا جواب میگویی همه طرفه جواب میگویی بعد آبش ابیام حساب کنی 4 میشد کوادرات یعنی 4 میشد 22 میشد آبشی 4 میشد یعنی که امامعلی حتما جواب میگوید این درست من فیزیکیم سمیسلی فهموندم شما بعد ایناش چند گفتید اکنون 20/05/2022 این وقت در سیزای قزاقستان بودم من 2020 بخشش 2022 گفتم 2020 5 ماهگی اکو 2020 ماهی 5 کروچ مای ماهی مای بله اوکی شد فهمیدم اکو خونید این همونجا با کالا با اومد همون یک دفتر پر روای بود شعر بود بعد همین هم ویدیوش شما دیدگی هستید هم اینجا روی خط کرده همون دفتر با گتا اومدیم اونجا نغزش همه که دفترتون و کتابتون به هیچ کس کاردار نمیشود تاجیکستان نمیدونم اگه پراورت کنه قزاقستانش که کارش نیست شما اونجا چی می نویسید هیچ کس کارش نیست همین ایجادیات ها همونجا با اکو اینش باز درباره رحمانوف همه دنیا نصیبی تو بگردد بدان ناصرمو مثل گدایی برای یک صغیر نان ندادی با قوم اژدهای جان فدایی رسد روز کفن پیچت نمایان با گور به ثروت و مالت درایی دریغ و عمر رفت بهوده برباد نه ظلمت سود کرد نه بویگرایی بدان بعدی سرت مردم برقصند با هر یک خاندان توی خدایی چخیلی ما اعلان کرده بودم باید که بعد این رفتن تمام مردم تاجیک گاو است گوسفند است همون چین زورشان کشن خدایی کنن که همسایه‌شون تقسیم کنن که از یک ظالمی که 33 سال مردم رو در بدر و خاک بسر و پست کرد مردم یعنی خدایی کنن رقص و بازی کنن خورسندی کنن این به همه معنا بود اکو نه فهمیدم اینشان من فهمیدم اینش میشد همون روز اگر آمده باشد 20 به سرتون با آمده باشد فهمیدید همینش بیان نگاه کنید که 05 ماهگی 5 دیرجده امامعلی میدونده 5 فهمیدید 5 دیرجده امامعلی 2 7 میشد 7 اتون 7 کانتیننت 7 قوات زمین آسمان میگم فهمیدن научним степени من علمی من научним степени فهمونده داداسم فهمیدن چیکاراسم تحلیل کاراسم چور همینم کارو چی که
همون 4 بوچک میرید 4 کنج همون قبر افتاد کن همون بمیرید. این просто خداوند آوردگی کلی شما و شما نویسگی. فهمیدید؟ باور کنید من همین شعر لایق با من همون تلگرام با همون اعضا هستیم شعرهای لایق میخونم لایق شعرلیه همون هم چیسلا دارد ده پای نشده شما میدونده محمد آقای انا همون هم مثال با بودگی قرابولو با определенный جاها با بودگی فلان جا ورزا با بودن نیستم همونجا با آمدگی دیگه همون الهام آمدگی الهام خدا دادی آمدگی همون وقت با نویستگی همون امایکو همش همون چی اگر حساب کرده بروی کتابای مقدس کتیم настоящий کتابو کتیم کتابای конституция کتیم حتی همین چی صحبت میکنه مثلا اینمی استاتی 25 کنسیون میگیرید 25 استاتی 25 میگیرید استاتی 11 میگیرید اینم با استاتی 16 میگیرید بولونگیش به استاتی 10 منه 10 06 به یکمش اومد 10 کنستیتوسیون میگیرید یعنی که اونجا برابری همه خلق حقی انتخاب و آزادی دموکرات دارد شما اینا فهمیتون نه درست فهمیتون که پروسه تگ این نمیشد این دولت اداره کردن این هر یک کس کچیسته دارد کچیسته برای همون شرطون که مثال همون 10 06 2022 باشد محمد آقای شما ببینید ستی 10 کنستیتوسیون ببینید ستی 6 کنستیتوسیون ببینید ستی общий объем گیرگر 22 کنسه بینید اینش با اگر ایکو 20 بینید 5 کنسه بینید 4 کنسه بینید 11 کنسه بینید میوید انامون خونید کنسه همین شعر خودتون خونید هر دوش موافق میکنه اچه میکنه природа کرگی باید природа کالی شما آوردگی من نه شما یوریست نه شما سپیشالیستی حقوق شناس نه تنبولی شما پروست نظر کنید خودتون میفهمید این مردم با شتابی برای فهموندن بود با یگان چی گویی محمد آقای گوش میکنم اینجا یک دیگه هست در باره همون از بس که 6 سال شد من سرچه من ندیدم چیسلش هم گویی کلام شده رفته این 04 2019 از بس که این خیلی غمگین کننده است نمیخوام مهاجرات شوم نه من شوندم میخواهم من شوندم میخواهم یعنی که من شوندم میخواهم من شما با عدل تلفن کنم میگم که کی شوندم میخواهد تمام چی فهمیدید خونه من گوش میکنم گپ نیست خیلی مهاجرات غمگین میشن یا شاید آنها هم زن و فرزنداشون چه وقت باز ندیده باشن برادر جان محمد جان آخی امید غمگین شوم نشم 33 سال غمگینم مهاجرا 33 سال با یک بار دیگه عشق کنن خداوند بینن خداوند مهربان با در طرفدار مهاجرا میشون که یگان جا با یگان کارشون آسان میشه مرحمت انشالله قبول خب رفتیم از راه های دور دل من پاره پاره شد آن طفلک دور از بر من دست یاره شد هر روز بال و پر زند و شادی ها کند افسوس به مهر پدر اشکش قطاره شد تا کی به دیدارت دورم و وقت صبر کنم تا کی ز نزدت دورم و بهر تو جبر کنم تا کی عهد بازگشت شاید به قبر کنم ای بهترینم بهر تو اشکم چو ابر کنم بهرت بگفتم بارها چی تحفت برم گفتی خودت بیا و تحفه ها پسی سرم تا کی پدر جان انتظار کوچه و درم دلها بگشت آب و ادا از من و خواهرم دلها بگشت آب و ادا از من و خواهرم این درباره بچم بود آفرین همین شعرهای شما باور کنه دردوار بسیار درد آور است نخواه که در همه کم یک قطره آب یک قطره گوگیرد میگویم خود ما نداشته باشه رحم که همون 33 سال خلق در تگ دست همون خیلی عذاب داده از وطن به وطن کرده برای دنیای درویزه که به یگان شاه ظالم یگان فایده نآورده است
همین قدر ظلم کنن. این چی درد از انسان در درون دلش میبیه که این شعرها را ایجاد میکند. اشک من ریخت. الله مهربان اکنون مردم ما رو سرجم کند و رحم کند. رحم اینجا همون یک شعر 07/08/2020 اینم در زندان. خونید من شما گوش کردم اینجا با کانستیتوسیه دیدر چی کردم فهمیدم این ماده 10 بعد میفهمونم شما خونید. این شعر دورمدراز نه که من 4 وای کار ماندگی همون یوتیوب 44 تا آدم معقول شده صورت شما پرتگم 4 رقشه همینجا میگویم برای مهاجرا. از ملک غریبی دست شد تاجیک من، یک ذره بدان آبروی تاجیک من. بیگانه زی پای تابوتی آچه گرفت، عیب نیست به ما و تو بگو تاجیک من. پل صدقه سر و غم پشت در تاجیک من، قیمت به همه مهر پدر تاجیک من. ترک کن غلام و بردگی بیدار شو، مادر ز غمت خون جگر تاجیک من. طفلان تو خار و در بدر تاجیک من، طفلان تو خار و در بدر تاجیک من. بی ننگ نشو تو اینقدر تاجیک من، زن هم پدر و مادر فرزندانت، خندید به ما اهل بشر تاجیک من. بیا صاحب کشورت بشو تاجیک من، فرصت غنیمت زود برفت تاجیک من. خاین فرق سرزمین کوچک ما، تو دشمن مادرت نشو تاجیک من. تو دشمن کشورت نشو تاجیک من، تو دشمن اهل و بیتت نشو تاجیک من. به خاطر دوستون پول حرام آبروی اهل و بیتت رو از دست نده تاجیک من. با وطن برگرد تاجیک من. همین بود مردمی سربلند تاجیک. من نپریمیر نگاه کنید یا محمد تقویف مثال 20/05/2022 امامالی رحمان با شما خوندگی شما نویستگی همون میبینیم ستاتی 20 نپریمیر کانستیتیوشن میگه که نگاه کنید هیچ کس تا اعتبار قانون پیدا کردن حکمی سود در صادر کردن جنایت گناهکار نیست. شما زندان نویسته بود که правильно همینه 20 همین گفتیدم 20/05 اویدی چی گفتید که در گور چی میبریفته فهمیدم همه خیلی معناش. هیچ کس بعد گذشتن مهلت تطبیق جنایت اینچنین برای صادر کردن رفتاری که هنگام واقع شدنش جنایت حساب میشه دیگه که ناقانونی اوید حق عدالت همون سود کردگی همین حقیقت امامالی رحمان پریزنواد نمیکنند. خداوندم حتی همین میبیارد که همین الهام شخصا من مردم با شما فهمیتون که این همین چیسلاهای گفتن همین چیسلاها کتی کانستیتوسیه بینیتون جمع پلیس کنیتون کانستیتوسیه ستش بینیتون حتی همین شعر گوش کنیتون نویسیتون یک کاغذ به همون کانستیتوسیه مادش خونیتون اوجه خودتون میفهمیتون که خداوند چطور این آدم یوریست نیست، این آدم استاد هست، این آدم مهاجر است، این آدم اکثر حیاتش نو من اون настоящий знание که من анализ کردم شیشته همینجا با انا میخیل خودش گفتاست حتی چیسله ایجاد خودش گفتاست دردی انسان درد ملت طبق قانون کانستیتوسیونی گفتاست حتی ماده 6 اینا 6 ماهگی با ماده 6 کانستیتوسیون جمهوری اسلامی میگه که غصب حاکمیت دولتی من است یعنی با اویل غصب دارم من است همش گفتاست همینجا باور کن تو ما این اینجا بس настоящем времени анализ کرده بودم. عزت برادر انکو شما تصور کنید که چند انسانایی هستند که درد دل دارن عذاب و مشقت دارن در روی دنیا پهن شدگان تاجیک ما چخیل این دردآور است ده برادر چخیل دردآور است. بخشش برادر گوش کنید همین مردم ما عیب خودشان هست فهمیدید رحمانوف هم اورا همین 100% گناهکار کردن این اشتباه هست این مردم ترسو شدن. گوش کنید
اینجا 4 میسه درباره هم مردم اکا 11/04/2025 анамин 11 уже ман ҳозир ҳамин статьяи дидам дута шеъратон 11 ба сафҳадат мекунад баъд шумо хонед ман баъд мегӯям 11/04 2025 ҳамин 2 ҳафта пеш буд ба фикр окей тамом 4 рах аст ҳамин мардуми тоҷик хафаан шаванд ки ман мегӯям ина ҳамидед барои чӣ барои чӣ ина риск ҳамин сар вайрон шуд ҳамин мисраҳо омад дар сар гӯш кунед вақте ки дута калтак дар дасти урусҳо тоҷикои зада вай мекунанд ку дида бошед ҳамин видео ана ҳамуна дидам ана хеле вай гӯё ки нерв вай шуд ҷазир шуд ҳамун вақт ҳамина навистам ки субҳаналлоҳ тоҷик то кадом рӯза рафта расидааст ба ҳамина нашр кардам ҳам дар фейсбук ҳам дар ютуб гуфтам ки афсӯс ба мисли молу гӯсфанд гаштӣ таҳқир шудиву шоди душман гаштӣ валлоҳи қасам намонд нангу номус танҳо ба ғами нафс чаро банд гаштӣ ин чорах будако анакун нигоҳ кунед ҳамина ҳамаша ҷамъ мекунем 11/04/15 мешад 15 мешад 2025 ҳисоб кунем 2 4 5 кати 9 мешад 9/15 мешад 24 статьяи 24 конституцияи ҷумҳурии тоҷикистон нигоҳ кунед чӣ мегӯяд нигоҳ кунед мана муҳаммад тағои шумо конституция намедонед ман шумо мегӯям шаҳрванд ба мусофират интихобот озоди маҳалли зист тарки ҷумҳурӣ ва бозгашт ба он ҳуқуқ дорад яъне ки ба муҳоҷирои дидед шумо калатон омад ҳамин числая бинед числа 11/04/2025 ҳамаша ҷамъ кунем 24 мешад 24 статьяи конституция шаҳрванд оиди мусофират мекунад ҳамин муҳоҷирати корӣ фаҳмида ҳамуна мегӯяд ки метавонад шаҳрванд равад як давлат ба кор кунад бо баргардад ҳамин хел чизое мегӯяд дидед ин просто так не ин просто ин чиз ягон чи просто так намешад бояд ҳама фаҳмед ягон чиз ин ҳамин природа ба дарҷаи просто так намешад просто так барф намеборад зимистон мебиёд барф меборад тобистон мешад офтоб меборад бояд ҳама хел фаҳмед научним степени ҳама муҳаммад тағоев якта чи ман пропускат кардам ҳамин пеш якта шеър хондид ку ҳамуна числаша ман пропускат кардам вай 07/08/2020 ва дар зиндон буд окей 07/08/2020 окей аз мулки ғарибӣ даст шуд тоҷики ман анами дуруст барои он ки 10/06/2022 буд оиди ба ҳамун чи аз гузаштан буд аз гӯш кунед ако ин мардума мо ё ин қадар ин раҳмонро бесавод кард ки 08/04/2025 фаҳмиде ин ду мисра ин мардуми мо нафаҳмиданд то ман дар ин болош нанавистам ки инҷо раҳмонро дар назар дорам мисли хар аст ба ин мардум фаҳмиданд ман инҷа навистам ки ду мисрако ҳайфо ки миллати бузург хомӯштар шудӣ афсӯс ғуломи як палиди мисли хар шудӣ акнун ин мисли хара ин мардум ба худошон кашидан фаҳмидед чӣ қадар мардум курсавод шудаган як қисмашон фаҳмидед ман ина то ҳамун болош ба ин гапа нанавистам ин мардум сарфан нарафт бисёреш акнун гӯш кунед маънои ин чӣ дорад чӣ маъно дорад ако ҳайфо ки миллати бузург хомӯштар шудӣ яъне ки сад ҳайф ки эй миллати сарбаланд эй миллати бузург ту 5000 солаҳо яъне обрӯдорӣ хомӯш шудӣ аз пушти як золим аз пушти як бадбахте ки умуман моро тоҷикоро ба ҳамин рӯза оварда расонд акнун дуюм мисрааш ки афсӯс ғуломи як палиди мисли хар шудӣ афсӯс ғуломи як палиди мисли хар шудӣ як палиди мисли хар раҳмонов инро раҳмоновро дар назар доштам ин мардум ба худашон ина кашиданд бовар мекунед
اینا اویلا کردن و همون فکر کرده خواندن خیلی دیر میداره سری مردم، نه که آدمی که این کارای این چیای وای میکنه درک میکنه سراز میفهمد که این ملت بیگان وای ندارد، رابطه ندارد، تنها رحمانوف دارد. Например, 8 نگاه کنید. نگاه کنید. ماده 8 میگه که در تاجیکستان حیات جمعیتی در اساس رویه‌های گوناگون سیاسی و مفکوروی انکشاف می‌یابد. یعنی که تاجیکستان دولت دموکراتی های هر یک کس آزادی حقوقی بیان دارد، فکر و اندیشه گفته میتواند، حزب و حرکت ها میشد، رویه‌های دینی دویم اوجه اپیزودش میرد مفکوره هیچ یک حزب، اتحاد جمعیتی دینی، حرکت یا گروه نمیتواند به حیث مفکوره دولتی اعتراف شوند. یعنی رنگی که امام علی رحمان خودش قطعی اولادش آورده سیستم قانونی جنگل خودش پیشنهاد کردگی و اعتراف نمیشد میگه. فهمیدید؟ همش طبق همون امام علی رحمان خیترس کردگی. من شما گفتگی بودم بوم میگم امام علی رحمان جامعه جهانی بیام. اون روز من محیدین کبیری گفت، من سالهای 2021 میگفتم، اون روز برنامه همون پیام بود، چی بود، پیمان لیو گفت همین چیزا. همون گفتن که همون قانونی بین المللی وقتی که درون تاجیکستان با قانون داخلی های قانون های سنت های زیری قانونی های کانستیتوسیون های همش اول کانستیتوسیون میستاد یکون، بعد کودکس ها میستاد، کودکس های جنایتی، بعد سنت های زیری قانونی میستاد، بعد فرمان و امر دیگران میستاد. اگر همون من اینوش با مخالفت کند نمیشد. اگر کانستیتوسیون بالاش با قانون بین المللی میستاد. انا این با اگر کانستیتوسیون خلاف قانون بین المللی باشد، اگر کانستیتوسیون اعتبارش گم میکند. امام علی رحمان کانستیتوسیونی که سازمان ملل دولت‌های ابرقدرت همه جا با کانسپسی کانستیتوسیون تاجیکستان پیشنهاد کردگی دارد، اوریجینال ورسیاش بود که پیش برآمده بود. در خاطرتون باشد اون وقت 4 ساله 5 ساله بود پرزیدنتی، در خاطرتون است. انا همون پیشنهاد کرد که انامون کی استاد است، من این پیشوا هر چیزی که خودش کرد کو اینا جامعه جهانی اکثر دولت‌های ابرقدرت بکو همون و دولت همون وقتی که کانستیتوسیون مفهومش نو میکند جامعه جهانی به پیس میفرستاند، ورسی اوریجینالش تاجیکستان به چاپ شدگیش زباناکتی میفرستاند که قانونی من اساسی همه خیلی است. انا من فرستاندگی نیست امام علی رحمان پیشوا کرده باشه خودش. میدونید شما 7 سال کرده باشه خیترس. محیدین کبیری او روزم برنامه کردگیش به گفت که مثال همون گاگا به دادن تاجیکستان که استاتوس ریم امضا کردگی سال 2000 اونجا بنویسه که ماده همون 10 کانستیتوسیون جمهوری تاجیکستان ده по-моему لازم میگم این اینجا ده قانون های اینا ماده 10 میگه که اینجا بیام 10 کتی شیرای 1006 با قانون ها و سنت های بین المللی که تاجیکستان اعتراف کرده است. پس انتشار رسمی منه سنت های حقوقی بین المللی که تاجیکستان آنها را اعتراف کرده است تصدیق کرده. قسمی ترکیبی نظام حقوقی جمهوری را تشکیل میدهد. توچکا خیت و چیش دیا یوریسپرودنس نازکی دارد، کلمه چرس کلمه میقپی. اگر قانون های جمهوری و سنت های حقوقی با سنت های حقوقی بین المللی اعتراف شده مطابقت نکند، یعنی که توغری نکند معیارهای سنت های بین المللی عمل میکند. یعنی که اگر گاگا سانکسیا دو تاجیکستان همه مقاماتش هم محیدین کبیری هم همه مقاماتش میتوند هم میلیسه اوده هر کسی که هست امام علی زندان کنند برای اینکه تاجیکستان امضا کرده هم قانون. میفهمیتون کانستیتوسیون میگه من نه قبول همین گپاتون فهمیدیم. شما هم الهام آورده اکنون آخران یک تا همین اینش میدونه کدام چیزه 0704 2025 7 چند 11 میشد 11 کد روستا سال 2025 دیده شما خفه شدید که تو نمه برای دیگه گم نمه زندگی تنه دیده شاید دوست داری خداوند هست شما 2025 اکو گوش کنید 0704 2025 درباره برقی که خودسرانه وای کرد کو قانون کرد همین باره همین میخونم با من خداحافظی میکنم وقتی نماز شده کجا جواب میتیدن گم نیست
مردم شریف تاجیک گوش کنید. برق نمیدهد به ما و باز قانون زم کند. هر جوانمرد برآمد قامت او خم کند. تا به کی صبر و تحمل میکنی ای مرد راه؟ گر بترسی خالقت عمرت دراز و کم کند. یعنی که اگر ترسی خداوند عمر تو را دراز و کوتاه میکند. این سوال دادم من برای مردم. اگر ترسی همین رحمان رو به عمرت خدا دراز میکنه یا کوتاه میکنه، این همش در دست پروردگار است. فهمیدید؟ این به همین معنی بود که گر بترسی خالقت عمرت دراز و کم کند. اونجا علامت سوال مونده گکو. زوری کرده قانون خود را با ملت بار کند. نفس حیوانی تو را فرد و درونی نار کند. 100,000 مبلغ سهمیه ها را دزدی کرد. باز ناشرمیده امروز دزدیش آشکار کند. ملت دانای من را آشکار نادان کند. همه را دور از وطن سور کرده سرگردان کند. تا به کی فند و فریب خلق پر ارمان من؟ ترس و خاموشی ستمگر را 200 چندان کند. ترس و خاموشی ستمگر را 200 چندان کند. یعنی خاموشی ما 100 برابر نه، 200 برابر، یعنی ظلم رحمانوف را، جبر رحمانوف را، ستم رحمانوف را بیش میکند، زیاد میکند. گفتنی گبکو همین بود. گم نیست. رحمان الله اکا با انشالله خیلی اگر کنالتون وای باز میبرویم، باز انشالله صحبت میکنیم. یکا مشکلی نیست. خب سلام علیکم. анакун мардум ман шумо мегӯям ки 704 бошад, 7 конститутсия шеъра фаҳмидем ки дар бораи муҳоҷир мардум, дар бораи Эмомали Раҳмон ҳудуди ҷумҳурии Тоҷикистон тақсим нашаванда дахнопазир аст. яъне ватани ҳамаи мо нотарс шавитон. фаҳмидем на? Тоҷикистон аз вилояту мухтори Кӯҳистони Бадахшон, вилоятҳо, шаҳру ноёб мехонтон мефаҳмитон. яъне ки ҳама худата бегона ҳис накун, натарс. яъне ки вай шоир аст. ман просто переквалификатсия мегӯяд, юриспруденсия ва чӣ гӯям ман шумо ба яъне ки тоҷикиш ба ҳози таҳлил кардан, таҳлил аст. таҳлил каранда вақте ки як кирдор содир мешавад, қонуниш ба таҳлил мекунӣ. фаҳмидем на? ҳамун қонуно ки ҷобаҷо кардан, ҳамун ҳар як чизе ки ҳаминҷа ба шуд манаҳози ҳамун одам хонд, ҳамунам ҳамин тавр аст. ҳаминҷа ба акои умед ҳамин рустами ман дашно намекунам, рустами азизмову амон навистагӣ бача гап зан, ту суҳбат кун. бахшиш ки хеле интизор шуди ту. микрофонта кушо аввал, баъд гап зан. навистагӣ рустами чӣ? агар ҳаминҷа бошӣ ё ягон ҷо рафта бошӣ, намедонам. як бори дига бародар, нафаҳмидам саволи шуморо. салому дуруд аввал аст. акои умед ҳаминҷа як бачак аст. шумо чӣ гуфтаниҳо доред? шумо ҳам суҳбат кунед. ё инҷа ба рустами, инҷа ба чӣ навистагӣ, номи ҳамун рустам ҳарчӣ гуфта навистагӣ, ман чӣ дашном намекунам ки дига ҳеҷкия намешад. карочи инҷо ҷои дашноб нест, инҷо ҷои не дашгап чӣ ба нею чӣ гӯям ман шумо ба карочи ҳамаи мо тоҷик, карочи ҳама хел панияти ман. бале ҳамаи мо тоҷик вақте ки ба якдигар дашноб мекунанд, ба якдигар гапҳои ношоиста мегӯянд, ин дуруст нест. таълими одоби мо халқи тоҷик ин нест. таълими одобу расми мо мана мисли муҳаммадҷон тағоев эҷодкор, шоир, нависанда, олим ва тиҷораткор ин аст бародарон. барои ҳамин дар ин ҷо ба якдигар дашноб накунед.
ба ҷои дашноб кардан да якдигар бахилӣ кардан ба ягон ҷо, на танҳо ба ягон ҷо шумо фикри чизатон ақидатон ҷомеъ амал намепӯшад. Барои ҳамин бародаро якҷоя шудан дар кор, дастгирӣ кардан дар кор, фикри оводӣ кардан дар кор, ватана гирифта аз дасти ин қавме ки моро ҳамин 33 сол таги по кардааст, бояд мо худморо наҷот диҳем. Мо агар худ моро наҷот надиҳем, ба дига давлатҳо умед накашед. умед ба дасти худ мо. Барои ҳамин бояд мо иттифоқ шавад. иттифоқ бояд шуданамон лозим. баромада фикри ақида моро гуфтан дар кор. мана бародар аз ғам ман фикри ман шахсӣ фикри ман ҳамин аст ки аз ғам шоир шудааст. бисёр мен ҳамин ашк карда ашки ман рехт, худо шоҳид аст, ман дурӯғ намегӯям. аз ғама анамихели бисёр муҳоҷиро ҳастанд ки аз ғам амихел чӣ шудагианд, ашк доранд. ман фикр дорам ки на танҳо ашки ман рехт, бисёр бародарони муҳоҷир ҳастанд ки солҳо ва моҳу солҳо модари худо намебинанд, фарзандои худо намебинанд, ба тиҷораткорӣ, ба муҳоҷирӣ баромадагианд. ба онҳо ҳам дардовар аст, на танҳо ба мо. барои ҳамин дард карда, ашк карда айдурӣ наистем, ба якдигар иттифоқ шавем. баромада дар ин ҷо фикри ақидаи худо муайян кунем, ки мо фаҳмем ки мо на танҳо ашки мо мерезад, на танҳо қалби мо дард мекунад барои ватанамо, барои порчаи замине ки фурӯхта карда. барои ҳамин бародаро баромада инҷо бисёр, ман фикри ман ҳаст ки бисёр одамое ки дар ғарибиҳо ҳастанд, бисёр вай ёд гирифтагианд, корҳои сохтмонӣ ва дигар иқтисодӣ ки ба мо лозиманд. онҳо бояд баромада гап зананд ки мо дили моро нарм кунанд ки мо танҳо нестем, мо дорем инсонҳое ки мисол вақте ки ба сари қудрат шумо ки омадем, мисоли гап мо дорем мутахассисо, мо дорем инсонҳое ки ватанро овод мекунем. мо шумо ба як даст овод карда наметавонем. баръакс ба мо лозим ҳастанд бародароне ки дар аврупоанд, бародароне ки дар россиянд кору сохтмонӣ мекунанд ва дигар иқтисодиётро кор мекунанд. бояд якҷо бошем, оводӣ кунему, то ин ки мо қадру қимати халқи тоҷикро боз боло кунем, на танҳо ки ба ғарибиҳо гашта афсурда шуда аз падару модар дур будану аз хештабор дур будану бояд мо наздик шавем, ватанамо обод кунем. ҳамин аст фикри ақидаи ман. имрӯз қалби ман дард мекунад барои халқи тоҷик ва тамоми тифлоне ки падарошонро мунтазиранд соат ба соат ки кай падари мо биёяд, кай падари мо. онҳо тифлонашон, хонаводашон аз баҳри пулам гузаштагианд. фақат мехоҳанд ки муқаддастарин ин тӯҳфа барои дидор аст, дидори падар, ки падари мо баргашт, пеши мо аст, мо як порчаи нон шукр мекунем. барои ҳамин бародароҷон илтиҷо баромада фикри ақидотонро гуфта, дили моро нарм карда, якҷоя шуда, ба якҷоя мо шурӯъ кунем ба ободӣ ва дигар корҳои замонавӣ. фикри ақидаи ман ҳамин аст. илтиҷои ман ҳамин аст. марҳамат иловагӣ ба шумо бародар иззат. инҷо Рустам гуфтани бача ҳай микрофонта кушо суҳбат кун брат. Рустами аз номи халқ зиндаӣ каронди, аз номи халқ ном дорӣ. ина ҳаминҷа ба будагӣ ҳамад. агар ана ҳамин миллати тоҷик набошад, калимаи тоҷикистон, мардуми тоҷикистон набошад, ягон тито ҳамад нол. ана ҳаминҷа ба будагӣ Эмомалӣ Раҳмон ҳам ҳамихел. фаҳмидтон? лекин
فهمیدتون؟ لیکن من شما گفتم که برای خلق درو، برای زمینت درو توی خداوند انا میخواد درد داده است. این رزم داده است، رزم. میفهمتون؟ رزم. خداوند رزم داده است که تو انمین 100 کس به راه بر شوی، 1000 کس به راه بر شوی، 5000 کس به راه بر شوی، 1 میلیون کس به راه بر شوی. نمیدونم. تو به داد است. تو وظیفت اجرا کن. وظیفت اجرا نمیکنی، الटरनेटिव جای تو به هست. جامعه اکوهم تیار کرد، جامعه جهان تیار کرد. جای شما با جای امام علی بیام، رستم بیام، نمیدونم کبیری بیام، همه بعد جاش به تیار کرد. چیز نشوید تو. همه یا جاش به زمینی می تیار کرد. همه خیلی میموند که شما جیم استون با قرصک میزنید. فهمیدید؟ ایناش بیام من اویرین هستم. فهمیدید؟ لیکن یک جا شدن دکور پرابلم حل کردن دکور. این ملت دشمن نداره. خطاگی داریم ما. خطاگی. من کرگیم نه. من یوش. من شما تربیت کردیم. من خطاگی شما نگویم اگر نمیدونم دودرات باشد در شکنیگر دودرات گفت که مایدشه باشد همین ایخی نکشو خلفا نمیدونم دیگه خیلی شو که در نشکند گفت دودرت گناهکار میکنی تو. نه. این خیلی باید نباشد. این چیزاتون از فکراتون دور کنیتون دیگه. فهمیدتون؟ سلامت باشتون، زنده باشتون. همه تا حرمت میکنم. فهمیدتون؟ همه تا حرمت میکنم، دوست میدونم. گوجو با بلند گپ زدم، بخشش میپرسم. نیکی پرابلم حل کردن کن. جامعه جهانی دیگه شدت نمیکند. باور کنید تو. شما فکر کردستون که اون الटरनेटिव هایی که شما ساختگی همین دولت های هم شما میگوید که این سیتوش میگوید که من با فایده استفاده بر من خیلی کن اصلا پوچکی من رود پوچکی من اونجا نمیمونه. شما نزدیکی شدن نمیمونه. شما من نزدیکی شویتون نمیمونه. شاید که کوشه من اینجا صاف میکنی دیله من آلمان با ده من این دیل صاف میکنی مغزی سر صاف میکنی سپوتنیکی میبیند تحلیل میکند سپکای همینجا میبینی. اگر دیل صاف نی غرض پروست حرکت کن یکون تا آدماتون افسانتون میکشم. اینش هم میگم من بیگانه نیستیم. پروست من یک دیگه جا به تولد شدم. نه سنتری سوق به تولد شدم، نه سنتری دوشنبه تولد شدم، شهرهای کلان تولد نشدم. تمام. کلام با پچینت نمیکنم. من یکان کلام با من حرمت میکنم، اعتراف میکنم، هست همه خیلی چیز گوش میکنم. لیکن تمام چیزی من گفتگی دیناستی هایم میدونم. کلان همه چیزی من حیاتم جزیره باد کرگی کلان اصلا باشه برای منفعتی شخصیش. اینا خاطرت نبرو. چی سوختید بازی کرده بودی همش میدونم، نام به نام میدونم. شما نرویتون روسیه دیگه جا بر رفته مراجعت نکنید که یاردم کن پگوای شود چیکار میکنم. نه نرویتون اروپا با که یاردم کن که مهم به پگوای شود چیکار میکنم. نه نرویتون خیتای، نرویتون امریکا. شما میبیایتون پیش خودم کردیم میزن. من همه خیلی اسلوبی ماندگی چه خیلی فهمیدم. دیگرها پلاتون نمیگیرد. یک جا شدن نکن پرابلم حل کردن نکن. این ملت دشمن ندارد، خواهی ندارد، اکستریمیست هیچی ندارد. این ملت برای نفس چور اکایی که نفسش بلندی کردگی دودراش زده قتل کرده استوده است. تمام دیگه هیچی نیست. سلامت باشتون، زنده باشتون. تو برنامه این هفته آینده. چه فهمیدم؟